أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب. باب الضجع على الشق الأيمن. بۇ مېنى يېتىشنىڭكى مۇستەھەب، ياخشى ئىكەنلىكىنىڭكى بابىدۇر. ئوڭ تەرەپكە دەيدۇ ئەمدى. يەنى يېتىش، يەنى بىر ئادەم ياتقان ۋاقتىدا ئۇخلايمەن دەپ، مانا مۇشۇنداق قىلغان ۋاقتىدا بۇ ئادەم ئوڭ تەرىپىنى بېسىپ ياتسا، بۇنىڭكى ناھايىتى جىق پايدىسى بولىدۇ. مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب دەيدۇ ئەمدى. مانا ضجع دېگەن، ضجع يضجع ضجعا دېگەن گەپنىڭ ئۆزى بۇ، يەنى ياتتى دېگەن گەپ، يەنى مەزجەئ، ياتىدىغان جاي دېگەن گەپ بولىدۇ. شىق دېگەن گەپ تەرەپ، ئەيمەن دېگەن ئوڭ. يەنى بىر ئادەم ياتقان ۋاقتىدا ئوڭ تەرەپنى بېسىپ ياتسا، ئۇ چاغدا بۇ ئادەمگە قارىتا قانداق، مانا ئوبدان، ياخشى ئىش بولىدۇ. مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب دەيدۇ ئەمدى. ئائىشە رەزىياللاھۇ تائالا ئانھادىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئائىشە. بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ناماز ئوقۇيتتى، كېچىسى 11 رەكەت نامازچۇ ئوقۇيتتى. بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مۇشۇنداق نېمىسى ئىدى، ئۇ ئادىتى ئىدى. ئەمدى بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئوقۇيدىغان بۇ نامازنىڭ ئۆزى تەھەججۇد ناماز دەيمىز. بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ۋاجىپتى. يەنى ئوقۇمىسىچۇ بولمايتتى. ئەمما مۇھەممەد ئەلەيھىسسالامدىن، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن باشقا پەيغەمبەرلەرنىڭ ئۆزىگە بۇ نېمە ئۇ؟ سۈننەت. بۇ ئەڭ تەكىتلەنگەن، ئەڭ ئۇلۇغ سۈننەتنىڭكى قاتارىدىنچۇ بۇ ئەمدى. ئەمدى 11 رەكەت ئوقۇيدۇ دېگەن گەپ. يەنى بەزى رىۋايەتتە توققۇز رەكەت، بەزى رىۋايەتتە 11، 13 دېگەندەك مۇشۇنداق ئوخشىمىغان نېمە بار، رىۋايەتچى بار. يەنى بۇنىڭغا قارىتا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭكى شۇ ئەھۋالىغا قاراپ، مانا شۇ ئەھۋالى قانداقنى تەقەززا قىلغان بولسا، جىقراقنى ئوقۇشنى تەقەززا قىلغان بولسا، جىقراق ئوقۇيتتى. ئەمدى سەل، ئادەم مىجەزى ھەر قانداق ۋاقتىدا ئوخشاشچۇ بولمايدۇ. بەزىدە ناھايىتى روھلۇق، بەزىدە نورمال، بەزىدە ناھايىتى سۇس، مۇشۇنداق بولۇپ قالغان ئىشچۇ بار. شۇنداق بولسىمۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇ ئەھۋالغا قاراپ بەزىدە 11 رەكەت، بەزىدە مانا توققۇز، بەزىنىڭ ئۆزىدە 13 دېگەندەك مۇشۇنداق رەكەتنى نېمە قىلدى، ئوقۇيتتى. ئەمدى بۇ ھەدىسنىڭكى ئۆزى يۇقىرىدا كىتابۇ سالاتنىڭكى ئۆزىدە ئۇ يەردە دەپ ئۆتۈلۈپ كەتكەن ئەمدى. ئەمدى قاچانكى چىقسا، يەنى تاڭ يورۇسا، ئوقۇيتتى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام يەڭگىل ئىككى رەكەت نامازنىچۇ ئوقۇيتتى. ئەمدى بۇ يەردە يەڭگىل ئوقۇيتتى دېگەن گەپنىڭ ئۆزىدىن، يا قىسقىسى ئاددىي مۇنداق نېمە ئەمەس. يەنى بۇ يەڭگىل ئوقۇيتتى دېگەن گەپ، يەنى ھەر نامازنىڭ ھەر رۇكۇنلىرىنىڭ ئۆزىنى تولۇق جايىدا قىلىپ، ئەمما بۇرۇنقىدەك ئۇنداق ئۇزۇن، ئۇنداق قىرائەتنى ئۇزۇن، ئۇنداق ئوقۇپ، ياكى رۇكۇنىڭ ئىچىدە ئوقۇيدىغان زىكىر تەسبىھ، تەسبىھنىڭ ئىچىدە ئوقۇيدۇ، نېمە، سەجدىنىڭ ئىچىدە ئوقۇيدىغان تەسبىھ، بۇنداق بىر نەرسە كېرەكلىكىنىڭ ئۆزىنى بۇرۇن قارىغان ۋاقتىمىزدا ناھايىتى ئاز ئوقۇيتتى. بۇ نېمە بولىدۇ؟ ئۇ يەڭگىلچۇ بولىدۇ. بۇ يەڭگىل دېگەنلىكنىڭ ئۆزىدىن شۇ شەرئىي تەرەپتىن بەكىتىلگەن ئاشۇ رۇكۇن ۋە ئۇنىڭ ئىچىدىكى مىقدارنىڭ ئۆزىدىن ھەرگىز كەم ئىكەنلىكچۇ ئەمەس. يەنى ئۇنىڭ ئىچىدىن، يەنى قانچىكى ئۇزارتىپ ئوقۇسا ياخشى بولاتتى، يا نورمال ئوقۇسىمۇ بولاتتى، ئەڭ تۆۋىنى مانچە ئىدى دېگەن مۇشۇنداق نەرسە بار. بۇنىڭغا ئاساسەن پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنىچۇ ئوقۇيتتى. مەسىلەن، نامازنىڭ ئىچىدە پەرز، ۋاجىپ، سۈننەتچۇ بار. ھەم مۇستەھەبلىرىچۇ بار. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا قارىتا ئۇ پەرز بىلەن ۋاجىپنى ناھايىتى تولۇق شەكىلدە قىلدى. شۇنىڭدەك سۈننەتنىمۇ شۇنداق قىلدى. ئەمما ئۇنىڭ سەل ئوقۇش سەل ئەۋزەلتى. مەسىلەن، قىرائەتنىڭكى ئۆزىنى ئۇزۇن ئوقۇش، رۇكۇنىڭكى ئۆزىنى ئۇزۇنچۇ قىلىش، سەجدىنىڭ ئۆزىنى ئۇزۇن قىلىش. ئۇنداق قىلمىسىمۇ، ئۇنىڭكى ئەڭ ئەدناسى مەسىلەن، سۈرە پاتىھە بىلەن بىر سۈرىنىچۇ قوشۇپ ئوقۇش. بۇ سۈرىنىڭ ئۆزى ئۇزۇن قىسقىسى بار. رۇكۇنىڭكى ئۆزىدىمۇ مانا ئەڭ قىسقىسى نېمە؟ ئۈچ. ئۇنىڭدىن ئاز دېسىچۇ بولمايدۇ. سەجدىنىڭ ئۆزىمۇچۇ شۇ. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا قارىتا ئاشۇنى ئوقۇپلا، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام قالغان رۇكۇن ناھايىتى توغرا، مانا ئادىل، تەدىل مۇشۇنداق توغرا قىلىپ، ئاشۇنداق ئوقۇيتتى. يەڭگىل دېگىنىچۇ شۇ. ئاندىن كېيىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ياتتى، ئۆزىنىڭكى ئوڭ تەرىپىدىچۇ ياتتى. ھەتتاكى كەلگەن مۇئەززىن، مۇئەززىن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا كەلگەن. كەلگەندىن كېيىن مۇئەززىن ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنى نېمە قىلدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇقتۇردى. يەنى مۇئەززىن مانا ئەزان ئوقۇپ بولىدۇ. ئەنە شۇ 11 رەكەت ناماز ئوقۇغاندىن كېيىن، ئاندىن كېيىن پەيغەمبەر نېمە، مۇئەززىن ئەزان ئوقۇيدىغان گەپ. ئەزان ئوقۇغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن شۇ ئەزان چىققاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دەرھال ئاندىن كېيىن ئىككى رەكەت يەڭگىل بامداتنىڭكى ئىككى رەكەت سۈننىتىنى ئوقۇپ، ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن تەكبىر ئوقۇش ئۈچۈن ئاندىن كېيىن ئۇ مۇئەززىن ئۇ يەرگە كەلدى. شۇنىڭ بىلەن تەكبىر ئوقۇغان ۋاقتىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام مەسچىتكە چىقىپ كېتىتتى. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مانا ئادەتنىڭكى كۆپىنچىسى مانا مۇشۇنىڭدىن نېمىسى ئىبارەتتى دەيدۇ ئەمدى. ئانداق بولغاندىن كېيىن مانا ئوڭ تەرەپنى بېسىپ يېتىش. بۇ يەردە ئوڭ تەرەپنى بېسىپ يېتىش دېگەن گەپنىڭ ئۆزى، بۇ يەردە تەھەججۇد نامازىغا قوپۇپ، ئۇنىڭدىن كېيىن ئازراق بولسىمۇ ئارام ئېلىش، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ يەردە بۇنىڭغا مۇقەييەت. لېكىن شۇنداق بولسىمۇ، ھەر قانداق بىر ئادەمنىڭ ئۆزى، مانا بۇ ياتقان ۋاقتى ئۆزىدە، مانا، ئۇخلايمەن دەپ، يوتقان كىرگەن ۋاقتى ئۆزىدە ئوڭ تەرەپنى بېسىپ ياتسا، بۇ نېمە؟ ناھايىتى ياخشى بولىدۇ. ئەمدى بۇنىڭكى ياخشى بولۇش تەرەپنىڭ ئۆزىدىن، مانا ھازىرقى تېببىي نېمە تەرەپتىنمۇ بۇنىڭكى ياخشى ئىكەنلىكى نېمە چىقىدۇ؟ بۇ يەردە ئوتتۇرىغا چىقىدۇ. چۈنكى ئادەمنىڭكى بەدىنىدىكى ئەزالارنىڭكى ئۆزىنىڭكى ئاساس مەركىزى بولغان قەلبنىڭ ئۆزى ئىنساننىڭكى بەدىنىنىڭكى سول تەرىپىدە. سول تەرىپىدە بولغاندىن كېيىن، ئۇ چاغدا سول تەرەپنى بېسىپ ياتسا، ئۇ يۈرەكنىڭكى ئۆزى داۋاملىق ھەرىكەت قىلىپ تۇرغان بولغاندىن كېيىن، بۇ چاغدا سەل ئۇ بېسىپ، ئۇ چاغدا يۈك ئۇ قەلبنىڭ ئۈستىگە نېمە قىلغان گەپ؟ يۈرەكنىڭ ئۈستىگە ناھايىتى ئېغىرلىشىدىغان گەپ. ئېغىرلاشقاندىن كېيىن ئۇ ئۆزىنىڭكى ھەرىكىتىنى قىلالمايدۇ. قىلالمىغاندىن كېيىن بەدەننىڭكى ھەر بىر يەرنىڭ ئۆزىگە شۇ قاننىڭكى ئۆزىنى يەتكۈزۈشنىڭ ئۆزىنى ئۇ يەردە يەتكۈزەلمەيدىغان گەپ. مانا بۇ ئېتىبار بىلەن شۇڭا سول تەرەپنىڭكى ئۆزىنى قويۇپ، ئوڭ تەرەپ بېسىپ ياتقان ۋاقتىدا قەلبچۇ يوق. ئۇنداق بولغاندىن كېيىن قالغان ئەزالارنىڭكى ئاساس مەركەز قەلب. قەلب بولغاندىن كېيىن ئۇ چاغدا مۇنداق، ئۇ كېچىسى مەسىلەن يۇيۇلۇپ كېتىدىغان، قارا ۋاسىتە دەيدىغان ۋە ھاكازا دەيدىغان بۇنداق بىر ئىشنىڭچۇ ئۆزىچۇ بولمايدۇ. بۇمۇ تېبابەتتە بۇ نېمە بولغان، بۇ ئىسپاتلانغانچۇ ئىش ئەمدى. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزى مۇشۇنداق ئاشۇ پەيغەمبەر تۇرخۇن ھەتتاكى يېتىپ قوپۇش، ياتقان ۋاقتىڭىزدا قانداق يېتىش دېگەنلىكتەك مۇشۇنداق نەرسىلەرنىڭ ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇنى نېمە قىلغان، ئۇنى ئۆگەتكەن. بۇ نېمە ئۇ پەيغەمبەر؟ بىز ئەمدى پەيغەمبەر بولغاندىن كېيىن بۇنىڭكى يېتىشنىڭ ئۆزى ئەۋزەل. ئەمما بۇ ئەۋزەل بولغاندىن كېيىن بىز پەيغەمبەر، پەيغەمبەر دەپ ئاتىغاندىن كېيىن بىز ئۇنىڭغا ئىمان كەلتۈرۈپ، نېمە دېسە ماقۇل دەيمەن دەپ ئۇنىڭغا ئىشىنىپ، مانا ياخشىنى قىلىدىغان زات دېگەندىن كېيىن مۇشۇنداق ئىشلارنىڭكى ئۆزىگىمۇ ئەگىشىپ مۇشۇنداق قىلىشىمىز ناھايىتى نېمە ئۇ ئوبدان بىر ئىش. بابۇن. إذا بات طاهرا. مانا بۇ بىر بابتۇر. قاچانكى ياتسا، كەچ قىلسا ئۇ ئادەم پاكىز بولۇپ، يەنى تاھارەت ئېلىپ، تاھارەت ئېلىپ، يەنى تاھارەت ئېلىپ ياتسا، ئۇ چاغدا بۇ ئادەم قانداق ئىش بولىدۇ بۇ ئادەمگە؟ بۇ ئادەمگە بېرىدىغان ساۋاب، مۇكاپات، مانا ئەۋزەل ئىشلارنىڭ ئۆزى قانداق، قانداق ئىشلار بولىدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب دەيدۇ ئەمدى. ئەمدى باتە يەبىتۇ بەيت دېگەن گەپنىڭ ئۆزى بىر ئەپئال ناقىس بولۇپ، بۇ نېمە قىلدى؟ كېچە قىلدى. يەنى كېچە قىلدى دېگەن گەپ، يەنى كۈندۈزدىن كېيىن كېچە بولىدۇ. كېچە بولغان ۋاقتىدا بۇ ئادەم نېمە قىلىدىغان گەپ؟ ئۇ چاغدا بۇ كېچە بولغاندىن كېيىن ئۇ يەردە ياتىدىغان گەپ. شۇ ۋاقىت ئۆزىدە كېچە قالغان ۋاقىت ئۆزىدە بۇ ئادەم مانا نامازغا تەھارەت ئالغاندەك، نامازغا تەھارەت ئالغاندەك تەھارەت ئېلىپ، مۇشۇنداق مانا ياتسا، كېچە قىلىپ مۇشۇنداق، تاڭ ئاتتۇرۇپ مۇشۇنداق قىلغان بولسا، تاھارەت بىلەن يېتىپ، ئۇ چاغدا بۇ قانداق بولىدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ نۇسخىنىڭ كۆزىدە بابۇن ئىزا باتە تاھىرەن دەپ بۇ نۇسخىچۇ مۇشتاق بار. لېكىن بۇخارىينىڭكى باشقا نۇسخىلارنىڭ ئۆزىدە بابۇن ئىزا باتە تاھىرەن ۋە پەززۇھۇ دېگەن بۇنداق بىر نۇسخىچۇ بار. يەنى بىر ئادەم قاچانكى ئۇ ئادەم تاھارەت ئېلىپ ياتسا، كېچە قىلىپ مۇشتاق، يېتىپ ئۇخلاپ مۇشۇنداق قىلغان بولسا، ۋە ئۇ يېتىپ قېلىشنىڭكى ئۇ پەزىلىتى بىر قانداق دېگەن نېمە بار؟ مۇشۇنداق رىۋايەتچۇ بار. بۇنىڭغا ئاساسەن ئىمام بۇخارىي بۇ بابنى بۇ يەردە قويۇشقا مۇنداق نېمە قىلغان شۇ گەپ. ئەمدى يەنە باشقا ھەدىسنىڭ ئۆزىدە، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن رىۋايەت قىلغان بىر ھەدىسنىڭ ئۆزىدە، ھەر قانداق بىر مۇسۇلمان مانا زىكىرنىڭكى ئۈستىدە، زىكىر قىلىپ، تاھارەت ئېلىپ، مانا مۇشۇنداق ياتقان بولسا، ياتىدىغان بىر مۇئمىن مۇسۇلمانچۇ يوق. شۇ ئادەم شۇنداق قىلىپ كەچىسى ئاندىن بۇ ئويغىنىپ، ئويغانغاندىن كېيىن ئاللا تائالادىن مانا دۇنيا ۋە ئاخىرەتتىكى ھەر قانداق بىر نەرسە كېرەكنى ياخشىلىقىنى مەسىلەن سورىغان بولسا، مانا مۇشۇنداق مۇئمىن بولۇپ قالغان بولسا، بۇنىڭغا ئاللا تائالا مانا ئۇ ئادەمگە نېمە قىلىدۇ؟ مانا نېمىنى ئىزدىسە، ئاخىرەت، دۇنيا ۋە ئاخىرەت ئۈچۈن ياخشىلىقنى ئۆزى ئۇنىچۇ بېرىدۇ دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ باشقا نېمىسى بار، رىۋايەتچۇ بار. مانا مۇشۇ رىۋايەتكە ئاساسەن شۇ ئىمام بۇخارىي ما يەردە إذا بات طاهرا دەپ ما بابنى قويۇشتىكى سەۋەبچۇ شۇ. يەنە بىر ئادەمنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى يەنە بىر رىۋايەت قىلغان ھەدىسىدە بىر ئادەم ئۆزى تاھارەت ئېلىپ مۇشۇنداق كېچىكىپتۇ. مانا، قىپتىكى بۇ ئادەم شۇنداق ياتقان بولسا تاھارەت ئېلىپ، بۇ ئادەمنىڭكى ئاشۇ ياتقان ئاشۇ نېمىسىدە بىر پەرىشتە بولۇپ، مانا ئاشۇنداق بولغان بولسا بۇ ئادەم ئويغانمايدۇ. مەگەر بولسا شۇ چاغنىڭ ئۆزىدە بۇ مەسئۇل پەرىشتەنىڭ ئۆزى پەرىشتە دەيدىكى، اللهم اغفر لعبدك فلان. ئى ئاللا، سېنىڭكى پالان بەندەڭنىڭ ئۆزى گۇناھىنى نېمە قىلغىن، ئەپۇ قىلغىن دەپ مۇشۇنداق نېمە قىلىپ تۇرىدۇ، دۇئاچۇ قىلىپ تۇرىدۇ دېگەن نېمە بار؟ مانا ھەدىسچۇ بار. بۇ سەھىھ بۇخارىيدىن باشقا بولغان بىر رىۋايەت. ئەمما بۇ رىۋايەتنىڭ ئۆزىدە ئىمام بۇخارىي ئۆزىنىڭكى بۇ ھەدىس سەھىھ، بۇ سەھىھ بۇخارىيدا رىۋايەت قىلماقلىق، چۈنكى شەرت چۈشمەكلىك. بۇنىڭكى مەزمۇنىنىڭكى ئۆزىنى بۇ بابتىچۇ ئەكېلىكلىك. ئەمدى تۆۋەندە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى قىلغان رىۋايەتنىڭ ئۆزى تۆۋەندىچۇ ئىمام بۇخارىي دەيدۇ. سەئىد ئىبن ئۇبەيدىدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى بۇ سەئد. ھەدىس بايان قىلىپ بەردى ماڭا بەرا ئىبن ئازىب رازىياللاھۇ تائالا ئەنھۇ. دېدى بەرا، دېدى، مەن ئۈچۈن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قاچانكى كەلسەڭ سەن سېنىڭ ياتىدىغان جايىڭغا كەلسەڭ. دېدى ئەمدى. مانا ما إذا أتيت مضجعك. يەنى سەن سېنىڭكى ياتىدىغان جايىڭغا كەلمەكچى بولساڭ، بۇ يەردە كەلمەكچى بولساڭ ياتىدىغان جايىڭغا دېدى. ئەمدى ياتىدىغان جاينىڭكى ئۆزى، مەيلى ئۇ كۈندۈز بولسۇن يا كېچىسى بولسۇن، بۇ ئام. لېكىن بۇ يەردە ئەمدى كېچە دېگەن گەپنىڭ ئۆزى ئاساسىي بۇنىچۇ قىلدى. كۆپىنچە ۋاقىتتا ئادەم ياتىدىغان جاي دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ ئارام ئالىدىغان جاي كېچىسى بولىدۇ. شۇڭا بۇ يەردە ئىمام بۇخارىي ئايەدە باب إذا بات طاهرا دەپ، تاھىر دېگەن ھازىرقى مائىلىسىدىكى تاھارەت دەپ نېمە قىلسا دېگەن گەپنىڭكى ئۆزىنى، بۇ كېچىدە دېگەن گەپنىڭ ئۆزىنى، ئۆزىنىڭ رىۋايىتىگە، شەرتىگە ئاساسەن چۈشمىگەندىكىن ئۇنى، تەرجىمە بابتا بۇنى دەپ، ئاندىن كېيىن بۇ گەپنى چوڭ مۇشۇ ھەدىسنى دەيدۇ ئەمدى. شۇنىڭ بىلەن ئۆزىنىڭكى ياتىدىغان جايىغا كېلىپ، شۇنىڭ بىلەن بۇ ئادەم ئۆزىنىڭكى تاھارىتىنى، تەرەت ئالسا، قاچانكى إذا أتيت مضجعك. قاچانكى كەلسەڭ سەن، سېنىڭ ياتىدىغان جايىڭغا كەلسەڭ. ئەمدى ئاخشىمى كەلسەم ياتىمەن دەپ ياتىدىغان جايىڭغا كەلسەڭ، شۇنىڭ بىلەن تەرەت ئالغىن. فتوضأ دېگەن نېمە ئۇ؟ ئەمر. تەرەت ئالغىن. بۇ تەرەت ئېلىپ مۇشۇنداق يېتىشنىڭ ئۆزى نېمە ئۇ؟ سۈننەت. يەنى مۇستەھەب دەپ قارايدۇ ئۆلىمالىرىمىز. مانا مۇشۇنداق تەرەت ئالغىن. سېنىڭكى نامازغا تەرەت ئالغىنىڭدەك. مثل وضوئك للصلاة دېگەنچۇ گەپ بولىدۇ. سېنىڭكى نامازغا قانداق تەرەت ئالغان بولساڭ، شۇ تەرەتنى ئالغاندەك، مانا مۇشۇنداق تەرەت ئېلىپ، مۇشۇنداق كېچىسىنىڭ ئۆزىدە مۇشۇنداق نېمە قىلغان بولساڭ، سېنىڭ ياتىدىغان جايغا كەلگەن بولۇپ كەلسەڭ، ئاندىن كېيىن كېلىپ شۇنىڭ بىلەن سەن ئوڭ تەرىپىڭگە ياتقان، ئاندىن كېيىن نېمە قىلغان بولسا ئۇ ئادەم ئوڭ تەرىپىگىچۇ ياتقان بولسا. ياكى بولمايدۇ بۇ ئەمر. تەرەت ئالغىن، سېنىڭكى نامازغا تەرەت ئالغاندەك تەرەت ئال، ئاندىن كېيىن ئوڭ تەرىپىگە يات ۋە دە دەيدۇ. مۇشۇنداق چۇ دە. نېمە دە؟ اللهم أسلمت نفسي إليك وفوضت أمري إليك وألجأت ظهري إليك رهبة ورغبة إليك لا ملجأ ولا منجا منك إلا إليك. ئامەنتۇ بىكىتابىكەللەزى ئەنزەلت ۋە بىنەبىييىكەللەزى ئەرسەلت. دېگەن، مەن مۇشۇ نېمىنى، مۇشۇ دۇئا، مۇشۇ زىكىرنى نېمە قىلغىن دېگىن. مۇشۇنى دەپ نېمە قىلغىن، ئۇنى ياتقىن دەيدۇ ئەمدى. مانا بۇنداق قىلىشنىڭ ئۆزى، بۇ يەردە ئەمرنىڭ ئۆزى ئەسلى ۋۇجۇب بولسىمۇ، لېكىن بۇ ئەمرنىڭكى ئۆزى نېمە دەيدۇ ئۆلىمالىرىمىز؟ مانا سۈننەت. نېمە ئۇ سۈننەت؟ يەنى مۇستەھەب، ئەڭ نېمە ياخشى ئىش دەپ نېمە قىلىدۇ، قارايدۇ. يەنى بۇ سۈننەت دېگەن گەپنىڭ ئۆزى، مۇستەھەب دېگەن گەپنىڭ ئۆزى، بۇ ئادەم بۇ قىلسا نېمە ئۇ ناھايىتى ياخشى ساۋاب بەرىدۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن ئەگىشىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن مۇشۇنداق نېمە دېگەن بولسا شۇ بويىچە ئەمەل قىلدى، بۇ ساۋاب بولدى. ئەمما بۇنداق قىلمىغان بولسا، ئۇ چاغدا ساۋاب يوق دېگەن گەپ بولىدۇ. مەنپەئەتچۇ يوق دېگەن گەپ. ئى ئاللا، ئەسلەمتۇ نەپسى ئىلەيك. مەن بويسۇندۇردۇم، مەن مېنىڭكى ئۆزەمنى ساڭىچۇ بويسۇندۇردۇم. مېنىڭ نەپسىمنى، زاتىمنى، مېنىڭكى پۈتكۈل ۋۇجۇدۇمنى سەن ئۈچۈن نېمە قىلدىم؟ تەسلىم قىلدىم. ساڭا تەسلىم قىلدىم. ساڭا تاپشۇردۇم. ساڭا نېمە دېسەڭ، شۇ بويىچە ئەمەل قىلىدىغان مۇشتاقچۇ قىلدىم. ۋە فەۋۋەلتۇ ئەمرى ئىلەيك. ۋە تاپشۇردۇم مەن مېنىڭكى ئىشىمنى ساڭىچۇ تاپشۇردۇم. مېنىڭكى پۈتۈن ئىشلىرىمنىڭكى ھەممىسىنى، شۇنىڭدەك مېنىڭكى زاتىمنى، مېنىڭكى پۈتۈن مەن تاشقىرى ۋە مەخپىي ۋە يوشۇرۇن ئىشىم قىلىۋاتقان ئىشىملىرى بار. ھەممىنى ساڭا نېمە قىلدىم؟ تاپشۇردۇم. ۋە يۆلىدىم مەن مېنىڭكى دۈمبەمنى ساڭا نېمە قىلدىم؟ يۆلىدىم. ئەمدى بىر ئادەم بىر يەردە چۈشۈپ كېتىمەن ياكى مۇنداق ئۇزۇن تۇرۇپ كەتسەم، مەن چۈشۈپ كەتمەي دەپ، مەن قالغان ۋاقىتتا دۈمبىسى بىر ئادەم يۆلەپ، مۇنداقچۇ تۇرىدىغان گەپ. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردىكى مېنىڭكى دۈمبەمنى ساڭا يۆلىدىم دېگەن گەپ، يەنى مېنىڭكى پۈتكۈل ۋۇجۇدۇمنى ھەر قانداق ۋاقىتتا ساڭا نېمە قىلدىم، تەۋەككۈل قىلىپ ساڭا تاشلىدىم. سەنچۇ، ساڭا نېمە قىلدىم، مۇپەۋۋەز قىلىپ ساڭىچۇ ئاتىدىم. بۇنداق قىلىشنىڭ ئۆزى رەھبەتەن ۋە رەغبەتەن ئىلەيك. سەندىن نېمە قىلىپ؟ قورقۇپ. ۋە ساڭا نېمە قىلىپ؟ قىزىقىپ. يەنى سەن ھەممىدىن كاتتا زات بولغاندىكىن، ئۇلۇغ زات بولغاندىكىن، سېنىڭ غەزىپىڭ پەۋقۇلئاددە يۇقىرى. ئەگەر بۇنىڭغا بۇنداق بىر بويسۇنۇپ، پۈتكۈل ۋۇجۇدۇمنى، ئىشىمنى، پۈتكۈل بەدىنىمنى ساڭا تاپشۇرۇپ قالمىسام، ئۇ چاغدا ئېغىر دەرىجىدە سېنىڭ ئازابىڭغا مەن دۇچارچۇ بولۇپ قالىمەن. بۇنىڭدىن قورقۇپ مەن بۇ ئىشنى شۇ مۇشتاق قىلدىم ۋە ساڭا مۇشۇ ئىشنى قىلىشىمدا يەنە بىرسى ساڭا قىزىقىپ. يەنى سەن ھەممە نەرسىگە ئىگە بولغان، ھەممە نەرسىگە ئىگە چىقىدىغان، ھەر قانداق نەرسىگە كۈچى يېتىدىغان، ھەر قانداق نەرسىنى ئۆزىنى مۇداپىئە قىلىپ قوغدايدىغان مۇشتاق بىر زات. زات بولغاندىكىن سەندىن ئۆتە ھېچقانداق بىر مۇداپىئە قىلىپ قوغدايدىغان ۋە ئۇ ئادەمنىڭكى ئۆزىنى ھەر قانداق بالايىئاپەت، مۇسىبەتنىڭ ئۆزىدىن ساقلاپ قالىدىغان بىر كۈچچۇ يوق. ئۇنداق بولغاندىكىن بىردىنبىر ھەقىقىي ساقلايدىغان كۈچ كىم ئۇ؟ سەن. سەن بولغاندىكىن شۇڭا ساڭا قىزىقىپ، ساڭا نېمە قىلدىم مەن؟ مۇشۇنداق ئىشنى چوق قىلدىم. لا مەلجەئە ۋە لا مەنجا مىنكە ئىللا ئىلەيك. يوق، مانا مەلجە، يەنى لەجە، سېغىنىش، يەنى نېمە، سېغىنىش، يەنى سېغىنىش ئەمەس، يەنى بىر يەرگە ئاپىرىپ بىر ئادەم قورقۇپ كەتسە، ئۇ يەرگە نېمە قىلىدىغان گەپ، ئۇ يەرگە ئىلتىجا قىلىپ، ئۇ يەرگە بېقىنىدىغان گەپ. يەنى بۇ يەردە ھېچقانداق ۋاقىتتا بېقىنىدىغان، ئۇ ئادەمنىڭ ئۆزى ئۇ يەرگە يالۋۇرۇپ تۇرۇپ، ئۇ يەرگە قۇتۇلۇپ قالسا بولدى دەپ، ئۇ يەردە مۇداپىئە قىلغان بىر ھېچقانداق بىر جاي يوق. ۋەلا مەنجا مىنكە. ۋە ھېچقانداق ۋاقىتتا سەندىن ۋە قۇتۇلىدىغان بىر جاي يوق. سەندىن ئاشۇنداق بىر ئازاب ئوقۇبەت، ئاشۇنداق بالايىئاپەت، ئاشۇنداق كەلگەن ۋاقتىدا سەندىن قۇتۇلىدىغان، سەندىن نىجات بولىدىغان ھېچقانداق بىر زات يوق. پەقەت يەنە سەنچۇ بار. پۈتكۈل نەرسە-كەرەكنىڭكى ئىگىسى نېمە ئۇ؟ سەن. مەيلى ياخشى بولسۇن، يامان بولسۇن، ھەر قانداق نەرسە-كەرەكنىڭ ئۆزىنى سەن ياراتقاندىكى دۇنيادىكى بارلىق مەۋجۇداتلارنىڭ ئۆزىنى. ئانداق بولغاندىكىن بۇنىڭ ئىچىدىكى بارلىق نەرسە سەن قىلىسەن، ھەم شۇ ۋاقىت ئۆزىدە يەنە ئەينى سەنچۇ ئۇنى قۇتۇلدۇرىسەن. چۈنكى پۈتۈن نەرسىنىڭكى ئىگىسى نېمە؟ خالىقۇ كۇللى شەيئىن سەن. سەن بولغاندىكىن، ئانداق بولغاندىكىن پۈتۈن نەرسە-كەرەكنىڭ ئۆزىنى مانا ھازىر دېگەندەك ساڭا نېمە قىلدىم؟ تاپشۇردۇم. ساڭا ئىلتىجا قىلدىم. مانا ئىمان ئېيتتىم مەن، سېنىڭكى چۈشۈرگەن كىتابىڭغا مەن نېمە قىلدىم؟ ئىمان ئېيتتىم. رەسمىي ئىشەندىم. ۋە سېنىڭكى پەيغەمبىرىڭگە سەن ئەۋەتتىڭ. سېنىڭكى ئەۋەتكەن پەيغەمبىرىڭگە مەن رەسمىي نېمە قىلدىم؟ ئىشەندىم. دېگەن نېمە ئۇ؟ دۇئا. مانا مۇشۇ دۇئانىڭ ئۆزىنى، ئەگەر ئۇ ئادەمنىڭ ئۆزى ئەرەبچىنى ئوقۇپ، ياد ئېلىپ مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ تېخىمۇ ئۇ نېمە، ئۇ ياخشى. ئەگەر ئۇنى ياد ئالالمىغان بولسا، ئۇ چاغدا ياد ئالغانغا قەدەر بۇنىڭكى مەزمۇنىنىڭكى ئۆزىنى بۇ ئادەم ياد ئېلىپ، ئوقۇپ ئاخشىمى ياتسا، بۇ ناھايىتى نېمە، ئۇ ئەۋزەل بىر ئىش. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇ، مۇشۇنى دەپ ياتقان ۋاقتى ئۆزىدە، ئەگەر ئۆلۈپ قالساڭ، ئۆلسەڭ، پىترەتنىڭ ئۈستىگىچۇ ئۆلىسەن. ئىسلام دىنىنىڭ ئۈستىگە، ئىسلامنىڭ ئۈستىگە نېمە قىلىسەن؟ ئۆلىسەنكىن، ئۇ دۇنيانىڭ ئۆزىدە ئىشىڭ ناھايىتى نېمە بولىدۇ؟ ياخشىچۇ بولىدۇ. دەپ يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېدىكەن، قىلغىن سەن ئانداق بولغاندىكىن، ئانداق بولغاندىكىن، قىلغىن سەن، ھەي ئادەم، شۇ يۇقىرىقى ئاشۇ كەلىمىلەرنىڭ ئۆزىنى سەن دەيدىغان سۆزنىڭ ئەڭ ئاخىرقى، ئەڭ ئاخىرىدا مۇشۇ گەپنىچۇ قىل، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دەيدۇ. يەنى ياتقان ۋاقتىدا مانا مۇشۇنداق، مۇشۇنداق ئوڭ تەرەپ بېسىپ مۇشۇنداق دەپ يېتىپ، مۇشۇ گەپنى ئوقۇپ، ئەڭ ئاخىرىدا ئوقۇپ يات، ياتقان ۋاقتىدا بۇنىڭدىن كېيىن گەپ قىلمايچۇ يات. چۈنكى بۇنىڭكى پەزىلىتى ياخشى بولغاندىكىن، يەنى ئىسلامنىڭ ئۈستىگە ئۆلۈپ كەتسە، ئاللا تەقدىرى، بۇنى ئادەم بىلمەيدۇ. ئىسلامنىڭ ئۈستىگە نېمە قىلغان گەپ، ئۇ يەردە ئۆلىدىغان گەپ. دېگەندىن كېيىن دېدىم مەن دەيدۇ. بۇ يەردە ئەمدى. شۇنىڭ بىلەن دېدىم مەن، ئايا ئەسلەمسەن ئۇ دۇئالارنى؟ بۇ يەردە ئەمدى، مەنسۇر دېگەن بولۇشى مۇمكىن ياكى مۇئتەمىر. ئۇ چاغدا مەنسۇرغا دەيدۇ ئەمدى، ئۆزىنىڭ ئۇستازىغا. ئايا ئەسلەمسەن ئۇ دۇئانى، ۋە بىرەسۇلىكەللەزى ئەرسەلتە دەپ مۇشۇنداق ئەسلىيالامسەن؟ ئەمدى يۇقىرىقى رىۋايەتتە ۋە بىنەبىييىكەللەزى ئەرسەلتە دەپتۇ. دېگەندىكىن، بۇ يەردە سېنىڭكى ئەۋەتكەن پەيغەمبىرىڭ دېدى. ئەمدى ما ئادەم دەيدۇ، مەنسۇرنىڭكى ئۆزى ياكى مۇئتەمىرنىڭ ئۆزى. بۇ يەردە دەيدىكى، سەن مۇشۇ دۇئانىڭ ئىزىدە نەبىنىڭ ئورنىغا رەسۇل دەپ مۇشۇنداق دېگەن گەپنى سەن چوڭ باشقىلاردىن ئالغان ئېسىڭدە بارمۇ؟ دېگەن ۋاقتىدا دېدى. ئۇ نېمە؟ مەنسۇر. ياق. مەن ئۇنىچۇ، ئۇنداقچۇ، ۋە بىرەسۇلىكەللەزى ئەرسەل دېگەن گەپ ئۇ يادىمدا يوق. ۋەلىكىن ۋە بىنەبىييىكەللەزى ئەرسەلتە دېگەن گەپ يادىمدا. دەپ مەن مۇشتاقچۇ دېدى، دەيدۇ. ئانداق بولغاندىكىن، ۋە بىنەبىييىكەللەزى ئەرسەلتە دەپچۇ بۇ نېمە؟ مۇقىم. ئەمما رەسۇلىكە دەپ، بىرەسۇلىكەل نەبى ۋە بىرەسۇلىكەللەزى ئەرسەلتە دەپ مۇنداق دېيىشنىڭ ئۆزى گۇمان دەپ مۇشتاقچۇ دەيدۇ. ئەمدى بۇ ھەدىسكە ئاساسەن، رەسۇل بىلەن نەبىنىڭكى ئىككىسىنىڭكى ئوتتۇرىدا جەزمەن نېمە بار؟ پەرقچۇ بار. بۇنىڭغا ئاساسەن ئۆلىمالىرىمىز مۇشۇنداق ھەدىسنىڭكى ئۆزىنى، مۇشۇنداق مانا رىۋايەت قىلغان ۋاقتى ئۆزىدە، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن رىۋايەت قىلغان ۋاقتى ئۆزىدە، بۇنىڭكى مەنىسىنى رىۋايەت قىلسا بولامدۇ، بولمامدۇ؟ شۇ يەنە بىرسىگە مەنىسىنى رىۋايەت قىلغان ۋاقتى ئۆزىدە، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى لەپزىنىڭ ئۆزىنى ئۇقماي، يەنى يادىدا يوق، ئۇنىڭكى مەزمۇنىنى، مەنىسىنى دەپ مۇشۇنداق قىلسا بولامدۇ، بولمامدۇ؟ دېگەننىڭ ئۆزىدە بۇ يەردە ئىختىلاپچۇ قىلىشىپ قالىدىكەن. قىلىشىپ قالغان، ئەگەر بۇ ئەسلىدە نەبى بىلەن رەسۇلنىڭكى ئىككىلىسىنىڭكى مەنىسى نېمە؟ ئومۇمىي تەرەپتە بۇ ئىككىسى ئوخشاش. لېكىن بۇ ئىككىسىنىڭكى مەنىسى نېمە؟ ئۇ ئايرىم-ئايرىم. نەبى دېگەن گەپنىڭ ئۆزى، نەبەئە، يەنبەئۇ، نەبەئ دېگەن گەپتىن چىققان نېمە ئۇ؟ خەبەر. خەبەر بەرگۈچى دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. رەسۇل دېگەن گەپنىڭ ئۆزى بۇ ئەلچى دېگەن نېمە ئۇ؟ مەنىدە. ئۇنداق بولغاندىكىن نەبىنىڭكى مەنىسى، شۇڭا ئۆلىمالىرىمىز دەيدۇ، نەبى بىلەن رەسۇلنىڭ ئىككىسىنىڭ ئوتتۇرىدىكى پەرق، نەبى بولغان كىشىنىڭكى ئۆزى، ئۇنىڭغا ئايرىم بىر شەرىئەت كەلمەيدۇ. ئۇ ئايرىم نېمە ئەمەس، شەرىئەت كەلمەيدۇ ئاللا تائالادىن، يەنى ئەھكام مانداق قىل دەپ. ئەمما ئۇ پەيغەمبەرنىڭ ئۆزى ئىلگەركى ئۆتكەن پەيغەمبەرنىڭكى ئۆزىنىڭكى شەرىئىتىگە ئەگىشىدۇ. ئەگەشكەندىكى شۇنىڭغا نېمە دېگەن بولسا شۇ ئەمەل قىلىدۇ. لېكىن ئاللا تائالا تەرەپتىن بۇ ئادەمگە شەرىئەتتىن باشقا ئەھكامچۇ كېلىدۇ. ئەھكام كەلگەندىن كېيىن ئۇنىڭكى شەرىئىتىگە ئەگەشكەندىن كېيىن ئىلگەركى پەيغەمبەرنىڭ ئۇنىڭكى كەلگەن نېمە بولسا قىلىدۇ، شۇنىڭ بىلەن بىرلىكتە ئاللا تائالا بۇ ئادەمگە ۋەھىيچۇ ئەۋەتىدۇ. ۋەھىي قىلىش ئارقىلىق بولىدىغان كىشىنىڭكى ئۆزى نېمە بولىدۇ؟ ئۇ نەبىي بولىدۇ. ئەمدى رەسۇل دېگەنچۇ؟ رەسۇل دېگەن گەپنىڭ ئۆزى بۇ ئايرىم بىر رىسالەت بولۇپ، ئايرىم بىر پەيغەمبەر بولۇپ، ئىلگەركى پەيغەمبەرنىڭكى زادى تەۋھىد ھەممىسى ئوخشايدۇ. تەۋھىد ھەممىسى ئادەم ئەلەيھىسسالامدىن تارتىپ مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا كەلگۈچە بولغان ئارىلىقتا ئىسلام دىنىمىزنىڭكى ئېتىقادى، ئىمانى، مانا مۇشۇ تەرەپتىن بولغان ئاش نەرسە-كېرەكنىڭكى ئۆزى ھەممىسى نېمە؟ ئوخشاش. نېمە ئوخشاش؟ مانا قانداقكى ھازىرمۇ بىزنىڭكى ئىسلام دىنىمىزدا ئىماننىڭكى ئەسلى قانچە؟ ئالتە. مانا ئالتە بولۇپ، بۇ ئاساسىي ئىمانغا ئېيتىشقا تېگىشلىك بولغان نەرسە-كېرەكنىڭكى نېمىسى بۇ؟ بۇ يىلتىزى، بۇ ئاساسىي. ئۇنىڭغا ئەگىشىپ ئاندىن كېيىن قۇرئان ھەدىسقا ئاساسەن، بۇنىڭغا ئەگىشىپ يەنە بىر قانچە ئېتىقاد قىلغان نەرسىلەرچۇ بار. ئۇنداق بولغاندىكىن پەيغەمبەرلەرنىڭكى ئادەم ئەلەيھىسسالامدىن تارتىپ مۇھەممەد ئەلەيھىسسالامغا كەلگۈچە بولغان ئارىلىقتا مانا مۇشۇ ئېتىقاد قىلغان تەرەپنىڭ ھەممىسى، ھەممىسى نېمە بولىدۇ؟ ئوخشاش بولىدۇ. ھېچقانداق ۋاقىتتا ئۆزگىرىپچۇ كەتمەيدۇ. شۇ ئادەم ئەلەيھىسسالام زامانىدىمۇ، مانا ئادەم ئەلەيھىسسالامغا ئاللا تائالا ئۆگەتكەن ۋاقتى جىبرىئىل ئەلەيھىسسالام ئارقىلىق، ئادەم ئەلەيھىسسالامنىڭ بالىلىرىغا ئادەم ئەلەيھىسسالام ئۆگەتكەن ۋاقتىمىزدىمۇ، مانا ئاللاغا ئىمان كەلتۈردۈم. ئامەنتۇ بىللاھى ۋە مالائىكەتىھى ۋە كۇتۇبىھى ۋە رۇسۇلىھى ۋەل يەۋمىل ئاخىرى ۋەل قەدرى خەيرىھى ۋە شەررىھى مىنەللاھى تائالا ۋەل بەئسى بەئدەل مەۋت دېگەن مۇشۇ كەلىمە مەزمۇندا ھەممىسى مۇشۇ ئۆگەتكەن. ئۇنىڭدىن كېيىن نۇھ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ئۇنىڭدىن كېيىن مانا ئىبراھىم ئەلەيھىسسالام، مۇسا ئەلەيھىسسالام، شۇنىڭدەك ئىسا ئەلەيھىسسالام، ئەڭ ئاخىرقى پەيغەمبەر بولغان مۇھەممەد ئەلەيھىسسالامغا ئاللا تائالا مانا مۇشۇ مەزمۇندا ئاساس نېمە قىلغان؟ بۇ ئۆگەتكەن. بۇ ئىمان تەرەپتىن بولغان ھەممىسىنىڭكى نېمىسى بۇ يىلتىزى، ئاساس يىلتىزى، ئاساسى نېمە؟ ئۇ بىر. مەنبەيى نېمە؟ بىر. ھەممىسى ئوخشايدۇ. بۇنى ئوخشىغاندىن كېيىن بۇنى ھېچقانداق بىر پەيغەمبەر ئۆزگىرىپ نېمە قىلىش ئۈچۈن يوق. ئەمما بۇنىڭغا ئوخشىمىغان بولسا، ئۇ چاغدا يەھۇدىي ھازىر خىرىستىيانلار دېدۇق، ئۇ ئۆزگىرتىۋاتقان. ئۇلار نېمە قىلىۋاتقان؟ ئۇلار ئۆزگەرتىۋاتقان، شۇڭا دىن دەيمىز ئۇنى. ئۇ نېمە قىلىۋاتقان؟ ئۆزگەرتىۋاتقان. ئەمما ئۇنىڭدىن باشقا بولغان ئەھكام مەسىلىنىڭ ئۆزىدە بىر پەيغەمبەرنىڭكى يەنە بىر ئەلچى، بىر ئەلچى بىلەن يەنە بىر ئەلچىنىڭكى نېمە قىلمايدۇ؟ ئوخشىمايدۇ. ئوخشىمىغاندىن كېيىن بۇنى نېمە دەيمىز؟ ئۇنى رىسالەت دەيمىز. بۇنى نېمە دەيدۇ؟ ئۇنى رەسۇل دەيدۇ. ئەمدى پەيغەمبەر دېگەن شۇ ئىلگەركى پەيغەمبەرنىڭكى ھەم ئېتىقاد ھەممىسى ئوخشاش بولغاندىكى ئېتىقاد تەرەپتىن ئەھكامنى شۇنىڭغا ئەگىشىدۇ. رەسۇل دېگەن گەپنىڭ ئۆزى ئىلگەركى پەيغەمبەرنىڭكى ئەھكام مەسىلىنىڭ ئۆزىدە ئۇنى ئەگەشمەيدۇ. ئۇنىڭغا ئاللا تائالا، يەنى ئىلگەركى پەيغەمبەرلەرنىڭكى زامانىغا قارىتا، ماكانىغا، زامانىغا قارىتا، ئۇلارنىڭكى ئەھكامىنى ئاللا تائالا بىر ئەھكامنى، بىر قانچە ئەھكام دەپ قىلىڭلار يا قىلماڭلار توسقان بولسا، يەنە بىر پەيغەمبەر كەلگەن، ئەلچى كەلگەندىن كېيىن، رەسۇل كەلگەندىن كېيىن، ئۇنىڭغا قارىتا ئاندىن كېيىن ئاللا تائالا شۇ ئەھۋالغا قاراپ بەزى نەرسىنى نەسخ قىلىپ، بەزى نەرسىلەرنى ئەگىشىش توغرۇلۇق مۇنداقچۇ قىلىدۇ. ئايرىم بىر شەرىئەتچۇ ئېلىپ كېلىدۇ. ئېلىپ كەلگەندىن كېيىن بۇ نەرسە-كېرەكنىڭ ئۆزى نېمە دەيدۇ؟ ئۇنى رەسۇل دەپچۇ دەيدۇ. دېگەندىن كېيىن ئىككىسىنىڭكى ئوتتۇرىدىكى پەرقچۇ مانا مۇشۇ. مۇشۇ پەرق بولغاندىن كېيىن بۇ يەردە بۇ يەردىكى راۋى بولغان مۇشۇنداق ئالىملىرىمىزنىڭ ئۆزى، مۇھەددىس ئالىملار، مەسىلەن، مۇشۇ ھەدىسنىڭكى ئۆزى رىۋايەت قىلغان، مەسىلەن، مۇسەددەد، مۇئتەمىر، مەنسۇر، سەئىد ئىبنى ئۇبەيدۇللا دېگەندەك، مانا مۇشۇ ئادەمنىڭ ئۆزى مۇشۇ گەپنى ئاشۇنداق دېگەن بولغاندىكىن، ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا جەزمەن پەرق بار. پەرق بولغاندىكىن شۇ رىۋايەت قىلغان ۋاقتىدا بار گەپنى دېيىشنىڭ ئۆزى، بولمىسا ئىككىسى ئوخشاش. ئىككىسى بىر يەرگە كەلگەن ۋاقتىدا ئۆزىنىڭكى مەنىسى نېمە قىلىدۇ؟ ئۆزىنىڭكى ھەر قىسىم ئۆزىنىڭ مەنىسى بىلدۈرىدۇ. ئىككىسى ئارقا-ئارقىغا كەلگەن ۋاقتىدا. ئەمما ئىككىسىنىڭكى ئۆزى بىرسى كىرىپ، يەنە بىرسى يوق بولغان بولسا، ئۇ چاغدا بىر-بىرسى تولۇقلايدىغان مەنىنىچۇ ئېيتىمىز. ئۇ چاغدا رەسۇل ھەم نەبى، نەبى ھەم رەسۇل دېگەن مەنىنىچۇ چۈشىنىپ، مۇنداقچۇ تەرجىمە قىلىپ، مۇنداق چۈشىنىدىغان گەپ. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا قارىتا مانا ئۆلىمالىرىمىز، ما مۇھەددىس ئالىملارنىڭ ئۆزى، ما راۋى بولغان ئالىملىرىمىزنىڭ ئۆزى، سەلەپلەرنىڭ ئۆزى، مانا مۇشۇنداق دېگەندىكىن، ھەدىسنى رىۋايەت قىلغان ۋاقتىدا مەنىسى قىلساقچۇ بولمايدىكەن. مەنىسى بىر قىلماي، لەپزىنى بىلگەن بولساق، نېمىنى قىلغان بولساق، شۇ بويىچە قىلىشىمىزچۇ كېرەككەن، دېگەن گەپنى بۇ يەردە نېمە قىلدى؟ ئۆلىمالىرىمىز بۇنىچۇ چىقىردى ئەمدى. ئەمدى بۇ بابقا ئاساسەن بىر ئادەمنىڭ ئۆزى مۇشۇنداق پاك، تاھارەت ئېلىپ، پاكىز بولۇپ، مۇشۇنداق ياتقان بولسا، بۇنىڭكى مۇكاپاتى نېمە ئىكەن؟ مۇشۇنداق ئەڭ كاتتا شەكىلدە مانا بولىدىكەن. دېگەن نېمە بولىدىكەن؟ ئىسلام دىنىغا ئۆلۈپ كېتىش ۋاقتى ئۆزىدە قازا قەدەر كېلىپ، مانا ئاللا تائالا تەرەپتىن مۇشۇنداق ئۆلۈپ كەتكەن بولسا، بۇ ئادەم ئۆزى ئىسلام دىنىنىڭ ئۈستىگە نېمە قىلىدىكەن؟ ئۆلۈپ كېتىدىكەن. بۇنىڭ نېمە يوقكەن؟ بۇنىڭ نېمە يوقكەن؟ شەكچۇ يوقكەن. دەيدۇ. بۇنىڭكى مۇكاپاتى مانا مۇشۇنداق كاتتا دەيدۇ. بابۇ ما يەقۇلۇ ئىزا نامە. بۇ بىر نېمىسىنىڭ بابىكى دەيدۇ، بىر ئادەم قاچانكى ئۇخلىسا، ئۇخلىغان ۋاقىتنىڭ ئۆزىدە نېمە دەيدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ ئوڭ تەرەپ يېتىش، ئۇنىڭدىن كېيىن يەنە تاھارەت بىلەن يېتىش دېگەن مۇشۇنداق گەپنىچۇ، بابنىچۇ قويدى. قويۇشتىكى ئاساس مەقسەت ئۇخلىغان ۋاقتىمىزدا قانداق قىلىش كېرەك؟ بۇ ئىككى بابنىڭ ئۆزى مۇقەددىمىنىڭ ئورنىدا بولۇپ، بۇ يەردە مۇقەددىمىنىڭكى ئاساس نېمىسى؟ بۇ يەردە ئۇخلىغان ۋاقتىمىزدا، يەنى ياتسا قانداق بولىدۇ؟ ئۇخلايدۇ. ئۇخلىغان ۋاقتىدا قانداق يېتىشنىڭكى نېمىسى دەۋاتىدۇ؟ ئۇ يەردە گېپىنىچۇ دەۋاتىدۇ. شۇڭا ئىككى بابنىڭ ئۆزىدە ئوڭ تەرەپتە يېتىش، شۇنىڭدەك مەن تاھارەتتە يېتىش دېگەن گەپ نېمە دېگەن گەپ بولىدۇ؟ ئۇخلىغان دېگەن گەپ بولىدۇ. ئەمدى ئۇخلىغان ۋاقىت قانداق قىلىش؟ ئۇخلىغان ۋاقىت مۇنداق قىلىمىز دېمەكچى ئەمدى. ھۇزەيپە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. دېدى ھۇزەيپە، بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قاچانكى كەلسە، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ كۆرپىسىگە كەلسە، ئۆزىنىڭ ياتىدىغان بىر كۆرپىسىگە كەلسە دەيتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام، بىسمىكە ئەمۇتۇ ۋە ئەھيا دەيتتى. سېنىڭكى ئىسمىڭ بىلەن ئۆلىمەن ۋە سېنىڭكى ئىسمىڭ بىلەن ھايات، يەنى نېمە قىلىمەن؟ ھايات ياشايمەن. ئويغىنىمەن، ھايات ياشايمەن دەپ مەن مۇشتاقچۇ دەيتتى. بۇ ناھايىتى نېمە؟ قىسقا لەپزى. مەن مۇشۇ لەپزى، قالغان لەپزىنىڭ ئۆزى سەل ئېغىر كەلدى، بۇنى ئوقۇپ بولۇش دەپ نېمە قىلىپ قالساق، ئۇ چاغدا بىسمىكە ئەمۇتۇ ۋە ئەھيا دېسەك، ئۇ چاغدا بۇ نېمە ئۇ؟ ئۇمۇچۇ بولىدۇ. قاچانكى تۇرسا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇيقۇدىن، مانا تۇرغان ۋاقتىدا دەيتتى، ئەلھەمدۇلىللاھىللەزى ئەھيانا بەئدەما ئەماتانا ۋە ئىلەيھىن نۇشۇر دېگەن مەن مۇشۇ زىكىرنىچۇ دەيتتى. مانا ھەمدە ئاللاغىدۇركى، مانا تىرىلدۈردى بۇ زات بىزنى، بىزنى ئۆلتۈرگەندىن كېيىن. بىزنى ئۆلتۈرگەندىن كېيىن ئاللا يەنە قايتىدىن نېمە قىلدى؟ بىزنى تىرىلدۈردى. تىرىلدۈرگەنگە ئاساسەن ئاللاغا مانا چەكسىز ھەمدە سانالارچۇ بولسۇن. ۋە ئۇ ئاللاغىدۇر نېمە قىلىش؟ يەنە قايتىچۇ تىرىلىش. دەپ، مانا مۇشۇ دۇئانى نېمە قىلدى؟ دەيتتى. دەيدۇ ئەمدى. ئەمدى ئۆلتۈرگەندىن كېيىن بىزنى تىرىلدۈردى دېدۇق. ئەمدى بۇ ئۇيقۇنىڭكى، شۇ ئۆلۈمنىڭكى ئۆزى ئىككى خىل. بىرسى كىچىك، يەنە بىرسى نېمە؟ چوڭ. كىچىك ئۆلۈمنىڭكى ئۆزى ئۇيقۇ. ئۇنىڭكى چوڭ ئۆلۈم، چوڭ ئۆلۈمنىڭ ئۆزى جەزمەن ئۇ بەدەندە روھنىڭكى نېمىسى، مانا ئۆمۈرنىڭكى ئاخىرىدا چىقىشى. بۇ نېمە دەيمىز ئۇنى؟ ئۆلۈش دەيمىز. بۇ ئۇيقۇنىڭ ئۆزىنىمۇ بۇنى ئۆلتۈرۈش دېيىشنىڭ ئۆزى، چۈنكى ئۇخلاپ قالغان ۋاقتىدا بۇ ئادەمنىڭكى مانا جىسمانىي تەرەپتىن ھېچقانداق بىر نەرسە بىلگۈلىچۇ بولمايدۇ. ئۇ ھېچقانداق بىر ھەرىكەتتىچۇ توختايدۇ. توختىغاندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن ئۆلۈمنىڭكى نېمىسى دەيدۇ ئۇنى؟ مۇقەددىمىسى. يەنى كىچىك ئۆلۈمدىن ئىبارەت بولغان بىر ئۆلۈم دەپ نېمە قىلىدۇ؟ ئاتايدۇ. ئاتىغاندىن كېيىن بۇ يەردىكى، ئاندىن كېيىن بۇ گويا ئۆلۈككە ئوخشىغاندىكى شۇنداق ھەممە تەرەپتىن، ئەمما تىنىق ۋە بىر نەرسە، ھەرىكەت مۇنداق بىر نەرسە بولسىمۇ، قالغان تەرەپتىن ھەممىسى پۈتۈن ھەرىكەتتىن، سېزىمدە ھەممىسى توختايدىغان گەپ. توختىغاندىن كېيىن بۇ نېمە بولغان بولدى؟ ئۆلۈمچۇ بولغان بولدى. ئانداق بولغاندىن كېيىن ئاللا تائالا مۇشۇنداق قىلغاندىن كېيىن يەنە قايتا ئاللا تائالا يەنە بەدەننىڭ ئۆزىگە جاننى كىرگۈزۈش ئارقىلىق يەنە نېمە قىلدى؟ بۇ ئادەمنى ئويغاتتى. بۇنى كىم قىلدى؟ ئاللا قىلدى. مانا مۇشۇنداق قىلىش، مۇشۇنداق قىلىش ئارقىلىق مانا جانلىقلارغا، ئىنسانلارغا مانا ھەددى ھېسابسىز مۇشۇنداق نېمەت ۋە ئېھساننىچۇ قىلىۋاتىدۇ. قىلىۋاتقان بولغاندىن كېيىن بۇنىڭغا قارىتا ئاللاغا مانا ھەددى ھېسابسىز مانا نېمە بولسۇن؟ ھەمدۇ سانالار بولسۇن. مۇشۇ زات مۇشۇنداق قىلغان قارىغان ۋاقىتتا ئاجايىپ كاتتا زاتكەن دېگەن نېمە بولىدۇ؟ بۇ گەپچۇ بولىدۇ. ئەمدى ۋە ئىلەيھىن نۇشۇر. ئەمدى نۇشۇر دېگەن گەپ نېمە؟ بۇ يەردە ئەمدى ئاللاغىدۇر نېمە قىلىش؟ قايتا تىرىلىش. يەنى نېمە قىلىش؟ شۇ چېچىلىش دېگەن نېمە ئۇ گەپ. ئەمدى نۇشۇر، نەشەر دېگەن گەپنىڭ ئۆزى، نەشر قىل دېگەن گەپ، چاچتى دېگەن گەپ، بىر نەرسە بىر يەردە تۇرۇپ قالغان بولسا، ئۇنى ئاپىرىپ، سىرتقا ئاپىرىپ، يېيىپ، مۇشۇنداق قىلغان بولسا، بۇ نەشر بولىدۇ. بۇ يەردە ئەمدى نەشرنىڭكى ئۆزى، يەنى ئۆلگەندىن كېيىن، ئىسراپىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئىككىنچى سۇرنى تارتقاندىن كېيىن، شۇ قەبرىدىن ھەممە ئادەم ئۇ يەردە جىممىدە ياتىدىغان گەپ. مانا ئۆلۈك ئۇ چاغنىڭىزدا، مانا، شۇ ۋاقىت سۈرىنى تارتقان ۋاقتىمىزدا، ئاندىن كېيىن بۇ ئادەمنى ئىككىنچى سۈرىنى تارتقان ۋاقتىدا نېمە قىلغان گەپ ئۇلار؟ شۇ جىممىدە تۇرغان يەرنىڭ ئۆزىدىن، ئاندىن كېيىن قانداقكى بىر نەرسىكەننى سىرتتىن، مانا كىتاب بىر نەرسىكەننى دەھشەت قىلىپ تارقىتىپ، ئۇ يەرگە بۇ يەرگە ئاپىرىپ قويغاندەك، بۇ ئادەمنى يەرنىڭ تەھتىدىن چىقىپ، نېمە قىلدى؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم چېچىراپ چىقىدىغان گەپ. يېيىلىپ چىقىدىغان گەپ. مانا بۇ ئېتىبار بىلەن ئۆلگەندىن كېيىنكى ئىككىنچى سۈرنىڭكى ئۆزى تارتقان ۋاقىت قوپۇشنىڭ ئۆزى، تىرىلىشنىڭ ئۆزىنى نېمە دەپ ئاتالدى بۇنى؟ نەشر دەپ نېمە قىلدى؟ ئاتالدى. نۇنشىرۇھا، تۇنشىرۇھا دېگەن گەپ، يەنى تۇخرىجۇھا دېگەن نېمە بولىدۇ؟ گەپ بولىدۇ، لۇغەت مەنىسى دەيدۇ. يەنى نەشر قىلدى دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى چىقاردى بۇ ئادەم، يوق يەردىن ئەمەلىيەتكە مۇنداق دېگەن بار بولۇپ چىقاردى دېگەن نېمە ئۇ گەپ دەيدۇ ئەمدى. ئەبى ئىسھاقتىن رىۋايەت قىلىنىدۇ. ئاڭلىدى ئەبى ئىسھاق باراء ئىبن ئازىب رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن شۇنداق دەپكى جەزمەن، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇيرۇدى بىر ئادەمنى. ھە، يەنى ھەدىسنىڭكى نېمىسى سەنەد تەۋىل. ۋەلى ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە ئادەم. دېدى ئادەم، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە شۇبە. دېدى شۇبە، ھەدىس بايان قىلىپ بىزگە ئەبۇ ئىسھاق ھەمدانى. باراء ئىبن ئازىب رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋەسىيەت قىلدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر ئادەمگە. ئەمدى ئا رىۋايىتىمىزدە بۇيرۇدى بىر ئادەمنى دەپتۇ. ما رىۋايەتتە ۋەسىيەت قىلدى دەپتۇ. شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، قاچانكى سەن ئىرادە قىلماقچى بولساڭ، سېنىڭكى ياتىدىغان جايىڭنى، يەنى ياتىدىغان جايغا مەن كىرىپ ئەمدى ياتىمەن دېمەكچى بولساڭ، شۇ چاغنىڭ ئۆزىدە نېمە قىلغىن؟ دېگىن سەن، اللهم أسلمت نفسي إليك وفوضت أمري إليك ووجهت وجهي إليك وألجأت ظهري إليك رغبة ورهبة إليك لا ملجأ ولا منجا منك إلا إليك آمنت بكتابك الذي أنزلت وبنبيك الذي أرسلت دېگەن مۇشۇ گەپنى نېمە قىلغىن؟ دېگىن. قاچانكى سەن مۇشۇ گەپنى دەپ ئۆلۈپ كەتسەڭ، شۇ ئۆلۈمنى، شۇ ئۇيقۇنىڭ ئۆزىدە مەن ئۆلگەن بولسام، ئىسلامنىڭ ئۈستىدە ئۆلگەن بولسام. ئىسلامنىڭ ئۈستىدە ئۆلدى دېگەن گەپ نېمە ئۇ؟ رەسمىي بۇ ئادەمنىڭكى ئۇ دۇنيادىكى ئا ھاياتنىڭ ئۆزى، مانا رەسمىي نېمە ئۇ؟ پۈتۈن ئاپەت، پۈتۈن ئازاب ئوقۇبەتتىن خاتىرجەم بولدى دېگەنچۇ گەپ بولدى. يەنى قەبرە ئازابىدا بۇ ئادەمچۇ يوق. قەبرە ئازابى شۇنداق، بولۇپ قالغان بولسىمۇ، ئۇ چاغدا ئازراق بولۇپ، ئۇنى گۈلدەك نەرسە ئېچىپ، ئاخىرەت يەنە بىر دۇنياغا بارغان ۋاقىتتا جەننەتكىچۇ كىرىدۇ دېگەن نېمە ئۇ گەپ بولدى. ئاندىن بولغاندىن كېيىن، مانا مۇشۇنداق نەرسىگە ئېرىشىشنىڭ ئۆزىنىڭكى شەرتى نېمە ئىكەن؟ مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، يەنى ياتقان ۋاقتىنىڭ ئۆزىدە يۇقىرىقى شۇ دۇئانىڭ ئۆزىنى، زىكىرنىڭكى ئۆزىنى شۇ ئوقۇش. شۇنى ئوقۇپچۇ يېتىش. ئاندىن بولغاندىن كېيىن بۇ ئىشنىڭكى شۇنىڭغا ۋەسىلە بولۇشقا، سەۋەب بولۇشقا، مۇشۇ ئىش بولغاندىن كېيىن بۇ ئىشنى قىلىش نېمە ئۇ؟ كاتتا بىر ئىش. بۇنى ئۇنتۇلۇپ قالماي، مانا سۈننەت دەرىجىدە داۋاملىق قىلىپ تۇرۇشىمىزچۇ كېرەككەن. ئەمدى بۇ دۇئانىڭ ئۆزى، بۇ يۇقىرىدا ئۇ بابنىڭ ئۆزى نېمە قىلدۇق؟ ئۇ يەردە مانا ئوقۇدۇق ھەم ئۇنىڭكى مەنىسىنى بۇ يەردە شۇ دېدۇق ئەمدى. بابۇ ۋەزئىل يەدى تەھتەل خەددىل يەمەن، تەھتە خەددىل يەمەنى. يۇمنى. بۇ قولنى قويۇشنىڭكى ياخشى ئىكەنلىكىنىڭ بابىدۇر. مانا ئوڭ مەڭزىنىڭكى تەھتىگە. خەت دېگەن نېمە؟ مەڭزى بولىدۇ بۇ يەردىكى. ئاندىن بولغان يۇم دېگەن نېمە؟ ئوڭ. ئوڭ بولغاندىكى ياتقان ۋاقتىدا قولىنىڭكى ئۆزىنى ئوڭ مەڭزىنىڭكى تەھتىگە قويۇپ، مۇنداق يېتىش نېمە ئۇ؟ ناھايىتى ئەپزەل. ياخشى. مانا مۇشۇنىڭ ئۈستىگە نېمە ئۇ؟ باب دەيدۇ ئەمدى. ھۇزەيپە رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ، دېدى ھۇزەيپە. بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قاچانكى تۇتسا ئۆزىنىڭ ياتىدىغان جايىنى كېچىدىن. ئەمدى كېچىدىن ياتىمەن دەپ يوتقانغا كىرىپ، مۇشۇنداق يېتىپ ئاشۇنداق قالغان ۋاقتىدا قويتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ قولىنى ئۆزىنىڭكى مەڭزىنىڭ تەھتىگىچۇ قويتتى. بۇ يەردە ھەدىسنىڭ ئۆزى مۇتلەق. مەڭزىنىڭ تەھتىگە قويتتى دېدى. مەڭزىنىڭ ئۆزىگە تەھتىدە قويدى دېگەن گەپ سولنىڭكىمۇ يا ئوڭغىمۇ يوق. لېكىن يۇقىرىقى باشقا ھەدىسكە ئاساسەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام ياتقان ۋاقتىدا ئوڭ تەرىپىنى بېسىپ يېتىش ۋە ئۇنىڭغا قارىتا قالغان كىشىلەر مۇشۇنداق تەلىم بېرىش بولغاندىكىن، يەنى نېمە دەيدۇ بۇ يەردە ئىمام بۇخارىي؟ بۇ مۇتتەقنىڭ ھەدىسىنىڭ ئۆزى يۇقىرىقى ئاشۇ ھەدىسلەرگە ئاساسەن ۋە باشقا ھەدىسلەرگە ئاساسەن نېمە مۇقەييەت. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەردە ئۆزىنىڭكى مەڭزىگە بېسىپ ياتتى دېگەن، ئوڭ مەڭزىگە بېسىپ ياتتى دېگەن نېمە بولىدۇ، گەپ بولىدۇ دەيدۇ. ئاندىن كېيىن دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئاللاھۇممە بىسمىكە ئەمۇتۇ ۋە ئەھيا دەپ مۇشۇ گەپنىچۇ دەيتتى. ناھايىتى قىسقا. قاچانكى ئويغانسا پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيتتى، ئەلھەمدۇلىللاھىللەزى ئەھيانا بەئدە ما ئەماتەنا ۋە ئىلەيھىن نۇشۇر دېگەن، مانا مۇشۇ گەپنى نېمە قىلدى؟ دەيتتى. دەيدۇ ئەمدى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام رىۋايەت قىلغان رىۋايەتنىڭ ئۆزى، مانا بۇ دۇئانىڭ ئۆزى ھەر خىل. بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ھازىر دېگەندەك، داۋاملىق پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر خىل ھالەتتە بولمايتتى. ئەمما قىلىدىغان ئىشنىڭ ئۆزى مانا مۇھىم بولغان بولسا، ئۇنى بىر خىل ھالەت بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە دەيدىغان زىكىر تەسبىھنىڭ ئۆزى ئۆزىنىڭكى ئەمەلىي ئەھۋالىغا قاراپ، بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە ناھايىتى روھلۇق مۇنداق بولغان بولسا، يۇقىرىقىدەك ئاشۇ دۇئانى ئاللاھۇممە ئەسلەمتۇ دېگەن ئانى ئوقۇيتتى. بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە بەك ھېرىپ كېتىپ مۇنداق قىلغان بولسا، دەرھال ئۇيقۇغا كېتىپ قالغان بولسا، ئۇ چاغ ناھايىتى قىسقا. نېمىنى ئوقۇيتتى؟ بىسمىكە، نېمە دەپ؟ بىسمىكە ئەھيا ۋە ئەمۇت دېگەن گەپنىڭكى ئۆزىنى بىسمىكە ئەمۇتۇ ۋە ئەھيا دېگەن مۇشۇ گەپنى دەپ، شۇ نېمە قىلىدىغان گەپ، ئۇنچە ئوقۇيدىغان گەپ. ئەمدى ئويغانغان ۋاقتىمىزدا يەنە باشقا نېمە بار؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئويغانغان ۋاقىتتا ئانى ئوقۇيتتى، مانى ئوقۇيتتى دەپ بار. ئەمدى ما يەردە يەنە بىر قانچىنى دېدى، يەنە ئىمام بۇخارىي ما يەردە ئويغانغان ۋاقتىدا يەنە ما گەپنى دېدى. بۇ نېمە؟ ناھايىتى ئاسان. ئەلھەمدۇلىللاھىللەزى ئەھيانا بەئدە ئەماتەنا ۋە ئىلەيھىن نۇشۇر. بۇ نېمە بۇ؟ ئۇنىڭدىن باشقا يەنە باشقا بىر نەچچە نېمە بار؟ ھەدىسلەر بار. بۇنداق نېمىنىڭكى، ساھابىنىڭ ئۆزىنىڭكى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئۆزىنىڭكى ئايالى ۋە باشقا ساھابىنىڭ ئۆزىنىڭ مۇشۇنداق ئوخشىمىغان رىۋايەت قىلىشى، ئۇلارنىڭكى پەيغەمبەر ئەلەيھىسسالام كۆرگەن ئەھۋالىنى دەۋاتىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا شۇ ئوقۇغان ۋاقتىدا ئۆزىنىڭكى ئەھۋالىغا قاراپ، ئۇ ئۈممەتلەرنىڭ ئۆزىگە، ساھابىنىڭ ئۆزىگە تەلىم بېرىش يۈزىسىدىن ھەر خىل مۇشۇنداق شەكىلدە زىكىر تەسبىھ ئوقۇپ مۇشۇنداق چوق قىلدى. مۇشۇنى چوق قىلدى. شۇنىڭ ئىچىدىن بىزگە قايسى ئوبدان بولسا، ئۇنىڭكى ئۆزىنى بىز سەھىھ دەپ قارىغان بولساق، ئۇ چاغدا بۇنىچۇ ئوقۇغىنىمىز بىزگە نىسبەتەن ئەڭ نېمە ئۇ ياخشى بولىدۇ. تاللاپ ئەمدى. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دەپتىكەن دەپ بىر قانچە نېمىسىنى ئوقۇپ، ئاشۇنداق ياتساق، ئۇ چاغدا تېخىمۇ ياخشى. ئۇ يېتىشتىن بۇرۇن، ھەنى، ئۇيقۇ كەلمەي ياكى ئۇنداق، يا بالدۇر يېتىپ قالدۇق، ئاشۇنداق قىلىپ قالدۇق، ۋە بوپتۇ، بىر 2-3 مىنۇت ئوقۇۋالاي دېسەم، 2-3 مىنۇت كېتىدۇ ھەممىسى ئوقۇغان ۋاقتىدا. ئەگەر يا دەپ ئوقۇساق. ئۇ تېخىمۇ نېمە ئۇ؟ ئەۋزەل. بابۇن نەۋمى ئەلە شىققىل ئەيمەن. بۇ بىر ئادەمنىڭكى ئۇخلىشىنىڭكى ناھايىتى ياخشى ئىكەنلىكىنىڭ بابىدۇر، ئوڭ تەرەپتە. مانا ئوڭ تەرەپتە ئۆزىنىڭكى بېسىپ ھېچتاق يېتىشنىڭكى نېمە ئۇ؟ مانا ناھايىتى ئەۋزەل ئىكەنلىكى بابى. يەنى ئوڭ تەرەپنى بېسىپ ئۇخلاش. ئەمدى يۇقىرىقى بابنىڭ ئۆزىدە ئوڭ تەرەپنى بېسىپ يېتىش دېدى. ئەمدى ياتقان ۋاقتىدا داۋاملىق بىر ئادەم ئۇخلىمايدۇ. شۇ بۇ نېمە ئۇ؟ ئام. ئەمدى ئۇخلاش ياتقاننىڭكى بىر نېمىسى، ئۇ يەرگە ياتماي تۇرۇپ ئۇخلاپ قالغان ئىش شۇ بار. ھەم ياتقان ۋاقتىدا ھەم ئۇخلىمايدىغان ئىش بار. ئەمدى شۇڭا ئىمام بۇخارىي بۇ يەردە مانا ئۇخلىغان ۋاقتىمىزدا ئوڭ تەرىپىنى بېسىپ شۇ ئۇخلاش ناھايىتى ئەۋزەل دەپ بۇنى ئالاھىدە تەكىتلەپ بۇ گەپنى دېيىش سەۋەبچۇ شۇ ئەمدى. باراء ئىبن ئازىب رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى باراء. بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قاچانكى مېنى كەلسە ئۆزىنىڭكى پىراشىغا، ئۆزىنىڭكى كۆرپىسىگە كەلسە ئۇخلايتتى، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى ئوڭ تەرىپىنى بېسىپچۇ ئۇخلايتتى. ئاندىكى دەيتتى، اللهم أسلمت نفسي إليك ووجهت وجهي إليك وفوضت أمري إليك وألجأت ظهري إليك رغبة ورهبة إليك لا ملجأ ولا منجا منك إلا إليك آمنت بكتابك الذي أنزلت ونبيك الذي أرسلت دېگەن، مانا مۇشۇ زىكىر تەسبىھنى ئوقۇپچۇ نېمە قىلدى؟ ياتتى. ۋە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، بىر ئادەمكى دېگەن بولسا، بۇ ئادەم شۇ كەلىمىلەرنىڭ ئۆزىنى دەپتۇ. دېگەندىن كېيىن بۇ ئادەم ئۆزى، مانا ئۇ ئادەم، مانا شۇ كېچىنىڭ، شۇ دېگەن كېچىنىڭ ئۆزىدە ئۇ ئادەم ئۆلۈپ كېتىپتۇ. ئۆلگەن بولسا ئۆلىدۇ بۇ ئادەم پىترەتنىڭ ئۈستىگە، ئىسلامنىڭ ئۈستىگە نېمە قىلىدۇ؟ ئۆلىدۇ. دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن ئىسلامنىڭكى ئۈستىنىڭكى ئۆزىگە ئۆرلىگەن بولغاندىكىن، بۇ ئېتىبار بىلەن مۇشۇ زىكىر تەسبىھنى ئوقۇشنىڭكى ئەۋزەل ئىكەنلىكى بولۇپمۇ ياتقان ۋە ئۇخلىغان ۋاقتىمىزدا بۇ نېمە ئىكەن؟ ئۇ ناھايىتى كاتتا ئىكەن. بۇنى ئامال بار ھەر بىرەيلەننىڭ ئۆزى مانا يادى ئېلىپ، مۇشۇنداق نېمە قىلىش كېرەككەن؟ ئوقۇشچۇ كېرەككەن دەيدۇ ئەمدى. ۋەستەرھەبۇھۇم دېگەن ئايەتتىكى ئىستەرھەبۇھۇم دېگەن گەپ رەھبەتتىنچۇ ئىشتىقاقتۇر. ئەمدى ئىمام بۇخارىي بۇ گەپنى ئۆزىنىڭ بۇ يەردە تەپسىر قىلىشى، بۇ يەردە بۇ ھېلىقى نېمىنىڭ ھېچقانداق بىر مۇناسىۋەتچۇ يوق. ئەمدى مۇناسىۋەت يوق بولسىمۇ، لېكىن ئايەت رەھبەتەن ئىلەيكە دېگەن ئاشۇ گەپ بولغاندىكىن شۇنىڭغا مۇناسىپ بولغان ئىستەرھەبۇھۇم دېگەن گەپنىڭ ئۆزى ئەسلى رەھەبە يەرھەبۇ، رەھبە دېگەن قورقتى دېگەن گەپ. بۇ يەردە ئىستەپئەلە بابىدىن بولغاندىكىن بۇ يەردە نېمە ئۇ؟ بۇ تەلەپ مەنىسى بولىدۇ. بۇ يەردىكى قۇرئانى كەرىمدىكى ئىستەرھەبۇھۇم دېگەن گەپ، يەنى قورقۇشنى ئۇلار ئۇلاردىن تەلەپ قىلدى دېگەن مەنىدە ئەمەس. بۇ يەردىكى سۇلاسى مۇزەييەتنىڭ ئۆزى ئىستەپئەلە بابىدىن بولسىمۇ، بۇنىڭكى مەنىسى رەھبەت. يەنى نېمە قىلدى؟ قورقاتتى دېگەن نېمىدە بولىدۇ؟ مەنىدە بولىدۇ دەۋاتىدۇ ئەمدى. قۇرئانى كەرىمدىكى مەلەكۇت دېگەن سۈرە ئەنئامدىكى مەلەكۇت دېگەن گەپ نېمە؟ مۇلك دېگەن گەپ. مەلەكۇت كۇللى شەي. ھەر قانداق شەينىڭ مەلەكۇتى دېگەن گەپ مۇلكى، پادىشاھسى، ئىگىسى دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. ئەمدى مۇلك بىلەن مەلەكۇتنىڭ ئىككىسىنىڭ ئوتتۇرا پەرق، ئەرەب تىلىنىڭ ئۆزىدە قانچىكى بىر كەلىمىنىڭكى ھەرپىنىڭكى زىيادە بولغان بولسا، ئۇ كەلىمىنىڭكى مەنىسى، مەسىلەن، بىر كەلىمە بىلەن يەنە بىر كەلىمىنىڭكى مەنىسى ئوخشاش. لېكىن بىر كەلىمىنىڭكى ئوخشاش بولسىمۇ، بىرسىنىڭكى يەنە بىرسىنىڭكى ھەرپى نېمە ئىكەن؟ ھەرپ تاپقان ھەرپنىڭ ئۆزى زىيادە ئىكەن. زىيادە بولغان بولسا، ئۇ زىيادە بولغاننىڭ ئۆزى جەزمەن مۇبالىغىنى نېمە قىلىدۇ؟ بىلدۈرىدۇ. مۇلك دېگەن گەپنىڭ ئۆزى ئىگە دېگەن بولغان بولسا، مانا مەلەكۇت دېگەن گەپنىڭ ئۆزى بۇ ناھايىتى بەك ئىگە بولغان، رەسمىي 100% ئىگىسىنىڭكى ئۆزىچۇ شۇ دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. مانا بۇ مەلەكۇت دېگەن گەپ مۇلكتۇر. رەھبەتۇن خەيرۇن مىن رەھمۇتىن دېگەنگە ئوخشاش دەيدۇ. مانا رەھبۇت دېگەن گەپ نېمە؟ مانا قورقۇش ياخشىدۇر رەھمۇتتىن دېگەن گەپ. بۇ يەردە رەھبۇ دېگەن رەھبە دېگەن نېمە بولدى؟ ئۇ يەردە رەھبە دېگەن قورقۇش دېگەن گەپ. بۇ رەھبە دېگەن گەپنىڭ ئۆزى بۇ يەردىكى مەلەكۇت دېگەن گەپ مۇلك بولغاندىكىن رەھبۇت دېگەن گەپنىڭ رەھبەت، يەنى قورقۇش دېگەن گەپ بولىدۇ. رەھمۇت دېگەن گەپنىڭ ئۆزى رەھمەتتىن چىققان بولىدۇ. بۇ ئىككىسىنىڭ مەنىسى نېمە؟ ئوخشاش. بۇ يەردىكى رەھبۇت، بۇ يەردىكى ئاشۇ رەھبەتما، ئاشۇ رەھبۇتنىڭكى نېمىسى ئۇ؟ بۇ تۆۋەن بىر قىسىم بىلدۈرىدىغان، ئەمما ئۇ مۇبالىغىنى بىلدۈرىدىغان نېمە كەلىمە. دەيسەن، تەلەبۇ خەيرۇن مىن ئەن تەرھەمە دەپ مۇشۇنداق دەيدىغان مۇشۇنداق بىر ئىش باركەن ئەرەبلەردە. مانا قورقىسەن، قورقسا بۇ ياخشىدۇر، شۇنىڭدىكى سەن ئۇنىڭغا نېمە قىلغايسەن، ئىچىڭ ئاغرىتقاي. يەنى بىر ئادەمنىڭ ئۆزى بىر خاتا ئىشنى قىلىپ قالغان بولسا، ئۇ چاغدا بۇ ئادەمنىڭ ئۆزىنى قورقۇتۇپ ئۇنداق قىلغاندىن، سەن بۇ ئادەمگە ئىچىڭنى ئاغرىتىپ، ھوي، ئۇنداق قىلمىسا بولاتتى دەپ ئۇنداق گەپ قىلغاندىن، سەن ئۇنى قورقۇتۇپ، ھەي، بۇنداق ئىش قىلساڭ بولامدۇ، سەن مۆمىن مۇسۇلمان بولغاندىكىن، بۇ ئىشنى ئۆزى قىلىپ قالساڭ، مانداق مۇنداق زەرەر كېلىدۇ، ما دۇنيانىڭ ئۆزىدە ئۆلگەندىن كېيىن مانداق قىلساڭچۇ، مانداق بولىدۇ، دەپ مۇشۇنداق دېيىش نېمە ئۇ؟ بۇ ئەۋزەل. دەيدىغان ئەرەبلەرنىڭ ئوتتۇرىسىدا مۇشۇنداق بىر گەپ باركەن. مانا مۇشۇنىڭغا نېمە قىلىدۇ، بۇ يەردە ئوخشايدۇ دەيدۇ. بابۇ دۇئائى ئىزەنتەبەھە بىللەيلى. مانا بۇ دۇئا قىلىشنىڭكى ناھايىتى ياخشى ئىكەنلىكىنىڭ بابىدۇر. قاچانكى ئويغانسا بۇ ئادەم كېچىدە. ئەمدى كېچىدە ئۇخلىدى. ئۇخلىغان ۋاقتىدا بۇ ئادەم ئويغىنىپ، قانداق قىپتۇ، شۇ ئۇيقۇدىن ئويغانغان ۋاقتىدا بۇ ئادەمنىڭ ئۆزى دۇئا قىپتۇ. دۇئا قىلسا بۇ نېمە ئۇ؟ ناھايىتى ئەۋزەل. دۇئا نېمە؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئىجابەت. مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب دەيدۇ ئەمدى. ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئىبن ئابباس، يېتىپ قالدىم مەن مەيمۇنە رازىياللاھۇ تائالا ئەنھانىڭ ئۆيىدىچۇ، قېشىدىچۇ مەن يېتىپ قالدىم بىر كۈنى. شۇنىڭ بىلەن يېتىپ قالغىنى مانا بۇ ھەدىس نەچچە قېتىم ئۆتتى ئەمدى. بەزى يەردە كەڭرى، بەزى يەردە ناھايىتى قىسقا، بەزى يەرنىڭ ئۆزى نورمال. ئەمدى شۇنىڭ بىلەن تۇردى پەيغەمبەر ئەلەيھىسسالام، شۇ ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ياتتى، يەنى باشقا نېمىسى بىر ئۇزۇن بىر ياستۇقتا يېتىپتۇ، ئۇزۇن تەرىپىدە مەن ياتتىم، توغرىسىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن ئۆزى ئائىلىسى ياتتى دەيدۇ ئەمدى. ئاشۇنداق بىر ياتىدىغان ئىش باركەن. شۇ ياتتى، ئاندىن كېيىن ھەممەم ياتتىم دەيدۇ. ياتقاندىن كېيىن شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا، بىر ۋاقىت بولغاندا قوپتى. قوپۇپ، شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ ھاجىتىگە چۈشۈپ كەلدى. يەنى تەرەت سىندۇرۇپ مۇشۇ ئىشنى قىلدى. كېلىپ، ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام كەلگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ يۈزىنى، ئىككى قولىنى يۇدى. ئاندىن كېيىن ئۇخلاپ قالدى دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئۇنىڭدىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە تۇردى دەيدۇ. يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام تۇرۇپ، ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام كەلدى قىربەتكە، بىر چەلەك سوغىنىڭ قېشىغا چۈشۈپ كەلدى ئېسىقلىق. شۇنىڭ بىلەن يەشتى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ سوغىنىڭكى يىپىنى، چىگىپ قويغان مۇنداق، يىپنىڭ ئۆزىنى مۇنداق چىگىپ، ئاندىن كېيىن سۇنى مۇنداق ئېسىپ قويىدىغان ئىكەن. شىقاق دېگەن گەپنىڭ ئۆزى، شىناق دېگەن گەپنىڭ ئۆزى نېمە ئۇ؟ چىگىپ قويغان، بوينىغا چىگىپ قويغان يىپنىڭ ئۆزىنى شىناق دەيدۇ. شىناق دېگەن دەيدۇ. ئۇنداق بولغاندا بۇنى ئۈچۈن يەشتى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ ئۇخلىغان ۋاقتىمىزدا بىزنىڭكىدەك بىر ئۇخلىغان پېتىم ئەتىسى تېخى ئاشۇ نامازىڭ تاس قېلىپ ئۇخلاپ قالغان ئىش يوق ئىكەن. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزى پەيغەمبەر بولۇشى ئېتىبارى بىلەن كۆزىنىڭ ئۆزى ئۇخلىسىمۇ قەلبى نېمە قىلمايدىغان گەپ، ئۇخلىمايدىغان گەپ. داۋاملىق مانا ئاشۇنداق سەگەك تۇرىدىغان گەپ. بۇ ئېتىبار بىلەن بىر قاتار ئۇخلىغان ھېسابىدىن ئات دېگەن قوپنىڭ ئۆزى بۇ غەپلەت. بۇ نېمە ئۇ؟ غاپىللىق. بۇ دېگەندەك نېمە ئەمەس، بۇ ياخشى چۈش ئەمەس. ئۇنداق بولغاندىكىن ئەمدى كېسەل بولۇپ قالسا بىر گەپ. ئەمما ئۇنداق بولمىغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ۋۇجۇدى ئۇخلاپ قالسۇن ياكى مانا ئۇخلىمىغان ۋاقتى بولسۇن، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ھەر قانداق ۋاقتىمىزدا ئەھۋالىنىڭ ئۆزى ناھايىتى ھوشيار، سەزگۈر ھالەتتىچۇ بولاتتى. بىز ئىنسانلاردەك، ما نورمال ئىنسانلاردەك ئۇنداقچۇ ئەمەستى. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇخلىسىمۇ بىراقلا ئۇخلاپ كەتمەي، داۋاملىق ئازراق ئۇخلاپ، يەنە قوپۇپ، زىكىر تەسبىھ ئېيتىپ، دۇئا قىلىپ، يەنە مۇشۇنداق قىلىپ بولۇپمۇ، كېچىنىڭكى ئاخىرقى ئۈچ قالغان ۋاقتىدا مۇشۇنداقچۇ قىلاتتى. ھازىرقىدەك مانا نېمىمۇ يوق، ئۇ چاغىمىزدا چالدۇرىدىغان سائەتمۇ يوق، تېلېفونمۇ يوق ياكى بىر نەرسىمۇ يوق. شۇ ۋاقتىدا ئاشۇنداقچۇ قوپتى. شۇ ۋاقىتتا ئىنسانلار، ئۇنىڭكى دەۋرىنىڭ ئۆزىدە ئىنسانلار ئاشۇنداقچۇ قوپتى. ھازىر مەن تاڭ ئاتاي دېدى، ۋاي قوپۇڭلار، ۋاي مانا، پالان ۋاقىت بولدى، مانا، ھازىر تۈن تەڭ بولدى، يا بىر نەرسە بولدى دەپ بىلەتتى. ھازىر مانا بىزنىڭ بېشىمىزغا قاتمۇ قات تېلېفون، ئۇنىڭ باشقا سائەت جاراڭ ئېتىپ قويسىمۇ، ئۇقالماي يا ئۇقماي، مۇشۇنداق ئۇخلاپ كېتىدىغان بىر ئىش شۇ بار. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ئۇخلاپ، ئاندىن كېيىن يەنە قوپتى، يەنە تەرتىپ، مۇشۇنداق قىلدى دېگەن گەپنى ئۆزى شۇ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاندىن كېيىن تەرەت ئالدى، بىر تارەتنىڭكى، ئىككى تارەتنىڭكى ئوتتۇرىسىغا بىر تارەتنى ئالدى. ئىككى تارەتنىڭ ئوتتۇرىسى. ئىككى تارەت قاۋۇ. بىرسى ئەڭ كامىل، مۇكەممەل. يەنە بىرسى نېمە؟ ئەڭ تۆۋەن. تۆۋەن دېگەن گەپنىڭ ئۆزىدە ھەرگىز ھېلىقى پەرزنى قىلىپ قويۇپ ئۇنداق ئەمەس. ئۇ تەرەتنىڭكى ئۆزىنى، تەرەتنىڭكى ئۆزىنىڭكى پەرز، سۈننەت ۋە ئۇنىڭدىن باشقا مۇستەھەپلىرىچۇ بار. ئۇنداق بولغاندىكىن تەرەتنىڭكى، مانا، ئىبادەتنىڭ ئۆزى پەرز قىلساق ئاداچۇ تېپىۋېرىدۇ. سۈننەتنى قىلمىساقمۇچۇ بولىدىغان گەپ. ئەمما سۈننەتنى قىلىشىمىز نېمە؟ ئۇ مەجبۇر. ئۇنداق بولغاندىكىن بۇ يەرنىڭ ئۆزىدە، مەسىلەن، نامازنىڭ ئۆزىدە تۆت جاينىڭ ئۆزىدە يۇيۇش پەرز. ئەگەر بىر ئادەمنىڭ ئۆزى بىر يەرگە بېرىپ كىرىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭ ئۆزى بىر سەپەرگە بىر يەرگە بېرىپ قالغان بولسا، مانا بۇ ئادەمنىڭ ئۆزى سۇنىڭكى ئۆزى ھەممىسى يەتمەيدۇ. لېكىن مانا يۈزىمىزنى بىر قاتار، بىلىكىمىزنى بىر قاتار، پۇتىمىزنى بىر قاتار، بېشىمىزغا مەسى قىلغۇدەك سۇ يەتكەن بولسا، ئۇ ئادەمنىڭكى ئۇ يەردە تەيەممۇم قىلىش دۇرۇسچۇ ئەمەس. چۈنكى نېمىشقا؟ تاھارەتنىڭكى پەرزى تۆت. تۆت بولغاندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن تۆتنىڭ ئۆزى نىيەت بىلەن، بەزى ئۆلىمالار نىيەتنى قوشىدۇ. بىزنىڭ ھەنىپىي مەزھەپتە نامازنىڭكى، نېمە، تاھارەتنىڭكى ئىچىدە نىيەت نېمە ئەمەس، پەرز ئەمەس. بۇ سۈننەت. ئەمدى ئۇنداق بولغاندىكىن شۇنىڭ بىلەن ناماز ئوقۇيۋەرسە بولىدۇ. بۇ نېمە؟ ناماز ئوقۇۋەرسۇن. ئەمما بۇنىڭكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەندەك، مەن ناماز تاھارەتتە كامىل، ئەسبەغە ۋۇدۇئەھۇ دېگەن ھەدىسكە ئاساسەن، كامىل مۇكەممەل قىلدى دېگەن گەپ. ناماز تاھارەتنىڭ ئۆزىنىڭكى پەرز، سۇۋاي، سۈننەت، مانا مۇستەھەبلەردىن تارتىپ ئايرىم-ئايرىم ئالدىرماي مۇشتاق ئۈچتىن، ئۈچتىن يوق، مۇشتاقچۇ قىلدى دېگەن نېمىدە مەنىدە. ئۇنداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەڭ يۇقىرى بىلەن ئەڭ تۆۋەننىڭكى ئوتتۇرىسىدا ئوقۇپ، مانا، قىلىپ، مۇشۇنداق بىر شەكىلدە تەرەتچۇ ئالدى دەيدۇ. لەم يەكسۇر. لېكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلمىدى؟ ئۇنى كۆپچۇ قىلمىدى. يەنى نېمىنى يۇيۇشنى ئىككىلەپ، ئۈچلەپ، ئۇنداق يۇيۇپ، ئۇنداقچۇ قىلمىدى دەيدۇ. ۋە لېكىن ئەمدى بۇنداق ئەمدى كۆپ قىلمىسا، ئۇ قانداق بولىدۇ دېسە، ۋە جەزمەن ئۇ ئادەم پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلدى؟ جەزمەن ۋايىغىچۇ يەتكۈزدى. يەنى پەرز قىلغان ۋاقتىمىزدىمۇ مۇنداق بىر يۇققانغا ئوخشاش رەسمىي ئالدىرىماي يۇيۇپ بىر قاتار يۇسىمۇ، ئۇ چاغىمىزدا رەسمىي مۇشتاقچۇ قىلدى. مۇشتاقچۇ قىلدى. قالغان ئىشنى مۇشتاق قىلدى. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا مۇشتاق نېمە قىلدى؟ نامازچۇ ئوقۇدى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن مۇشۇنداق، يەنى بىر تاھارەت ئۈچۈن ھەر بىر ساھابىنىڭكى ئۆزىنىڭكى كۆرگەن ھەر خىل رىۋايەتكە ئاساسەن، ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئەمەلىي ئەھۋالىغا قاراپ، ھەر بىر يەردە قىلغان تاھارەتلەر بىر يەردە ئوخشىمىغاندىكىن، بۇنىڭغا قاراپ بىزگە يەتكەن ساھابىلەردىن رىۋايەت قىلىپ بىزگە يەتكەن ھەدىسى مۇشتاقچۇ بولۇقلۇق. بۇنىڭغا قارىتا ئاندىن كېيىن بۇ ھەدىسنى بىتەرەپ قىلىدىغان مۇجتەھىد ئالىملارنىڭ ئۆزى بۇنى بىتەرەپ قىلىپ، شۇڭا بەزى مۇجتەھىد ئالىملار بەزى ھەدىسنى تۇتۇپ، بەزىنى قىلماي مۇشتاق قىلىش سەۋەبچۇ شۇ. ئەمما بۇ مۇجتەھىد ئالىملارنىڭ ئۆزى، مەزھەپ ئىماملىرىنىڭ ئۆزى ھەممىسى قۇرئان ھەدىسنىڭكى دائىرىسىدىن ھېچقانداق چىقىپ كەتكىنى يوق. شۇ يوق. ئەگەر ئۇ بولماي تارتىپ قالسا، ئاندىن كېيىن مۇشۇنداق بىر ۋەقە يۈز بەرگەن بولسا، ئۇ چاغدا بۇ ۋەقەگە ئاساسەن دىنىمىزدا كۆرسىتىلگەن مانا ئىجما ۋە قىياس بار. ئۇنىڭدىن باشقا نېمە بار؟ ئىجما بولماي تارتىپ قالسىمۇ، يەنە قىياس بار. قىياس قىلىش ئارقىلىق ئاندىن كېيىن ئىجتىھات قىلىپ، بۇنى نېمە قىلىدىغان گەپ؟ ھۆكۈمچۇ قىلىدىغان گەپ. شۇنىڭ بىلەن مەنمۇ تۇردۇم دەيدۇ. مەنمۇ نېمە قىلدى؟ مەنمۇ ئۆرە تۇردۇم. ئەمدى ئۇ چاغىمىزدا ئابدۇللا ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇ 10 نەچچە ياش ۋاقتىدا ئىكەن گەپ ئەمدى. شۇنىڭ بىلەن مەنمۇ تۇردۇم، فتمطيت. مەن تازا كېرىلدىم دەيدۇ. تەمەتتا دېگەن گەپ مۇنداق، مەن قوپۇپ كېرىپ، ئىككى تەرەپكە مۇنداق كېرىلىدىغان، ئۇخلىغان ۋاقتىمىزدا قوپقاندا كېرىلىدىغان بىر ئىش بولۇپ قالدى ئەمەسمۇ ئەمدى. مەنمۇچۇ كېرىلىپ، ئاشتاقچۇ نېمە قىلدىم؟ مەنمۇچۇ قوپتۇم. نېمىشقا دېسە، شۇنى كېرەك كۆرگەنلىك جەھەتتىكى كۆرگەي، پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنى جەزمەن مەن، مانا بوپتىمەن، مەن أتقيه. مەن ئۇنىڭدىن نېمە قىپتىمەن؟ ئۆزۈمنى ساقلاپتىمەن. مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنى، مېنىچۇ ئۆزۈم پەيغەمبەر ئەلەيھىسسالامنى، مەن ئۆزۈم پەيغەمبەر ئەلەيھىسسالام ساقلاپتىمەن دېگەن گەپنى كېرەك كۆرسۇن. مەن كېرەك كۆرۈپ، مەن پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنى يوشۇرۇپ، مەخپىي قوپۇپ، ماشتاق قىلىۋالسۇن دېگەن گەپنى ئۆزۈم كېرەك كۆرۈپ، قانداق قىلدى، مەن قوپۇپ، ئوو، دەپ مۇنداق قىلسام، ھە، پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلدى ئاندىكىن؟ ھە، ئابباسمۇ، ئابدۇللا ئىبن ئابباسمۇ قوپۇپتۇ دەپ ئۇنىچۇ بىلىدۇ. مەن شۇنداقچۇ قىلدىم دەپ كېرىلدىم. شۇڭا مەنمۇ تەرەت ئالدىم. تەرەت ئالغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنى تۇردى، مېنى ھالىتىدىكى نامازچۇ ئوقۇيدۇ. مەنمۇ تۇردۇم پەيغەمبەر ئەلەيھىسسالام سول تەرىپىدىن. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنىڭكى قۇلىقىمنى تۇتتى، تۇتۇپ مېنى ئايلاندۇردى، ئوڭ تەرىپىگىچۇ ئايلاندۇردى. مانا ناماز ئوقۇغان ۋاقتىدا ئەگەر ئىككى ئادەم ناماز ئوقۇغان بولسا، ئۇ چاغدا نامازنى قانداق ئوقۇشنىڭكى، قانداق تۇرۇشنىڭكى مانا ھۆكمى مۇشتاق ھەدىستىنچۇ سابىت بولغان. شۇڭا ناماز تۇرغان ۋاقتىدا ئەگەر يالغۇز ئوقۇغان بولسا، ئۇ ئىمام يوق، ھەم ئۆزى ئىمام، ھەم ئۆزى جامائەت. ئەمما ئىككى ئادەم بولۇپ قالغان بولسا، ئىككى ئادەم ئىمام بىلەن ئىككى ئادەم ناماز ئوقۇغان بولسا، جەزمەن ئىككىنچى ئادەم ئىمام بىلەن ئوخشاش تۇرۇپچۇ ئوقۇيدۇ. ئەمدى يەنە بەزىلەرمۇ بار. بەزىلەرنىڭ نېمىسىچە، ئىمامدىن ھېچ بولمىدى دېگەن ۋاقتىدا ئازراق بولسىمۇ كېيىنچۇ تۇرۇش كېرەك. يەنى بىر ئىككى سان كېيىن تۇرۇش دېگەن مۇنداق گەپلىرىمۇ بار. بۇمۇ نېمە ناھايىتى ئاز. لېكىن تۇرغان ۋاقتىدا ئىمام قانداق تۇرغان، ئەينەنچۇ مۇشۇنداق تۈپتۈزچۇ تۇرۇشچۇ كېرەك. ئىككى بولغان ۋاقتىدا. ئەمما ئۇ ئادەمنىڭ ئۆزى قانچە ئىكەن؟ ئۇ ناماز ئوقۇيدىغان ئادەملەر ئۈچ ئىكەن. ئىمام بىر، ئاخىرىدا ئۇ يەنە بىر ئوقۇيدىغان ئادەم ئىككى ئىكەن. ئۇ چاغدا رەسمىي جامائەت شەكلىدە، چۈنكى ئۈچ دېگەن گەپنى جامائەت بولىدۇ. ئۇ چاغدا ئىمام مانا يۇقىرى ئالدىدا بولىدۇ. ئىككى ئادەم كەينىدە چۈشۈپ سەپتە تۇرۇپ تۇرىدىغان گەپ. مۇنداقچۇ نېمە قىلىمىز، ئۇنى ئوقۇيمىز. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا تۇرغان ۋاقتىدا ئىككى تەرەپ، ئىككى ئادەم ئوقۇغان ۋاقتىدا ئۇ ئىمامنىڭكى بۇ ئىقتىدا قىلغان ئادەم ئوڭ تەرىپىدە تۇرىدۇ، سول تەرىپىدە تۇرۇشقىچۇ بولمايدۇ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئايلاندۇرغىنى شۇ. شۇنىڭ بىلەن مانا كامىل، مۇكەممەل بولدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى نامىزى 13 رەكەت بولۇپ. دەيدۇ ئەمدى. ئەمدى ئائىشەم 11 رەكەت ئوقۇيتتى دېگەن بار. يەنە بىر رىۋايەتتە توققۇز، يەتتە دېگەنلىكچۇ بار. يەنى ھازىر دېگىنىمىزدەك پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى ئەمەلىي ئەھۋالىغا قاراپ، روھىي ھالىتى قانداق قوپىدۇ، شۇنىڭغا قاراپ ئاندىن مۇشۇنداق ئوقۇيدىغان گەپ. ھەم ۋاقىت ئېتىبارى بىلەن. ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئاندىن كېيىن ياتتى دەيدۇ. يېتىپ شۇڭا ئۇخلاپ قالدى، ھەتتاكى پۈۋلەپ كەتتى دەيدۇ. ۋە بىرتى پەيغەمبەر ئەلەيھىسسالام قاچان ئۇخلىسا پۈۋلەيتتى. يەنى ياش بىر يەرگە كەلگەندىن كېيىن ھەر قانداق بىر ئادەمنىڭكى پۈۋلەش نېمىسى بار، ئىشىچۇ بار. شۇنىڭ بىلەن بۆلدۈردى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ۋە بىلال نامازنىچۇ بۆلدۈردى. يەنى ناماز بۆلدۈردى، ئەزان ئوقۇدى ياكى كەلدى باشقا رىۋايەتكە ئاساسەن. مۇشۇنداقچۇ قىلدى. قاندىكى شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ناماز ئوقۇدى ۋە تەرەت ئالمىدى. دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ ھەدىسىمىزنى بىر قانچە قېتىم كىتاب سالات ۋە كىتاب تاھارەتتە ئۆتكەن بولسىمۇ، ئۇ ئۇخلىغان ئۇيقۇنىڭ ئۆزى تاھارەتنى سۇندۇرامدۇ، سۇندۇرمامدۇ؟ بۇنىڭغا قارىتا ئۆلىمالىرىمىز ئۆزىدە مۇشۇنداق ھەدىسكە ئاساسەن مۇشۇنداق نېمىسى بار، ئىختىلاپچۇ بار. ئەمدى بىر ئادەمنىڭكى ئۆزى ئۇخلاپ، ئۇخلىغاندىن كېيىن مۇشۇنداق پۈۋلەپ كېتىشنىڭ ئۆزى رەسمىي ئۇخلىدى دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن ما ھەدىسكە ئاساسەن، ئابدۇللا ئىبن ئابباسنىڭ ھەدىسىگە ئاساسەن، بۇ نېمە بولمايدۇ، بۇ تاھارەت سۇندۇرمايدۇ. بۇ نېمە قىلمايدۇ؟ تەرەت ئالمىدى دېدى. تەرەت ئالمىدى دەيدۇ. ئەمدى بىز تاھارەتنىڭ ئۆزى سۇندۇرۇشتىن ئىككى يولدا چىققان نەرسىدىن باشقا، ئۇ ئادەمنىڭ ئۆزى قاتتىق بىر شەكىلدە ئۇخلاپ قالغان بولسا، ئەگەر ئۇخلاشنىڭ ئۆزى، مەسىلەن، يا سەجدىدە ياكى ئۆرە تۇرۇپ ياكى رۇكۇدا مانداق تۇرۇپ ئۇخلاپ قالغان بولسا، بۇ ئادەمنىڭ ئۆزى ئۇ نامازنىڭ ئىچىدە ھېچقانداق تەرەتنى سۇندۇرمايدۇ. لېكىن ئۇ ئادەمنىڭ ئۆزى ئۇخلاپ قالغان ۋاقىتتا بىرگە يۆلىنىپ ئۇخلاپتۇ، ئۇخلاپتۇ. ئۇخلىغان ۋاقىت ئۆزىدە بۇ ئادەمنىڭ ئۆزى ئەگەر ئۇ نەرسىنى ئېلىۋاتسا دۈم چۈشىدىكەن. بۇنداق بىر دەرىجىدە ئۇخلاپ قالغان بولسا، ئۇ چاغدا بۇ ئادەم تاھارىتى سىنىپ كېتىدۇ دەپ مۇشۇنداق نېمە قىلىمىز، ئۇنىڭغا قارايمىز. ئەمدى ئۇنداق بولسا بۇنىڭغا نېمە دەيسىز؟ بۇنىڭغا دېسە، بۇ چاغدا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ بىر پەيغەمبەر بولۇش ئېتىبارى بىلەن، يەنى ئۆزى دېگەن گەپكە ئاساسەن، مېنىڭ كۆزۈم ئۇخلىسىمۇ، لېكىن قەلبىم نېمە قىلمايدۇ؟ ئۇخلىمايدۇ دېگەن نېمە بار؟ ھەدىس بار. مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، يەنى باشقا ھەدىسكە ئاساسەن، بىز نېمە دەيمىز ئۇنى؟ بۇ ئىشلارنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام خاسسى، ئەمما ئۇخلىدى دېگەن گەپ، بۇ ئەسلى ئەمەلىيەت نېمە دېگەن گەپ؟ ئۇخلىدى دېگەن گەپنىڭ ئۆزى بىر ئادەمنىڭكى پۈتۈن شۇ ھېسسىياتتا، مانا مۇشۇنداق جانلىق تۇرىدىغان، مانا ھېلىقى ئۇخلىماي، مانا ھوشيار تۇرىدىغان ھالەتنىڭ ئۆزى ھەممىسى يوقايدۇ. يوقىغاندىن كېيىن ئۇ چاغدا مېڭىنىڭكى ئۆزى پۈتۈن ھەرىكەتتىن توختاپ، پۈتۈن ئەزانىڭ ھەممىسى ئۆزىنى قويۇۋاتىدىغان گەپ. شۇ شالاققىدە چۈشۈپ. چۈشكەندىن كېيىن ئۇ چاغدا ئارقا تەرەپتىن كېلىدىغان ئۇ قورساقتىن چىققان ۋاقتىدا بىر نەرسە تۇتۇپ تۇرىدىغان بىر تىزگىنلەيدىغان نەرسە بار. بىر خىل ھالەت. ئۇ ھالەتنىڭ ئۆزى بۇ ئادەم ئۇخلىغان ۋاقتىدا پۈتۈنلەي ئەمەلدىن توختاپ قالىدۇ. ئۇخلىغان ۋاقتىدا بۇ ئادەم بىر نەرسە چىقتىمۇ، چىقمىدىمۇ، ئۇنى ئۇقمايدۇ. ئۇ يەردە ئىستىرخا دەيدۇ. ساڭگىلاپ ھەممە نەرسە بەدەن بوشاپ قالغاندىن كېيىن، ئۇ چاغدا قورساقنىڭ ئىچىدىن چىققان يەلنىڭ ئۆزى ئۇ يەردە چىقىپ كېتىش ئېھتىمالى 100%. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا قارىتا بىز نېمە دەيمىز؟ ئۇنى تاھارەتنى سۇندۇرۇۋاتىدۇ دەپ مۇشۇنداقچۇ قارايمىز. ئەمدى بۇچۇ، بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام خاسسى. ياكى بولمايدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام خورۇلداپ مۇنداق ئۇخلاپ قالدى دېگەن گەپ، مەسىلەن، ئۆرە تۇرۇپ ئۇخلاپ قالغان بولۇشىچۇ مۇمكىن. ئۇ ئادەم ياتتى دەپتۇ. ئەمدى ئۇنداق بولغاندىكىن پەيغەمبەر خاس بولغاندىكىن بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام خاس دەپ نېمە قىلىمىز، ئۇنىڭغا قارايمىز. ۋە بىرتى پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيتتى ئۆزىنىڭ دۇئاسىدا، اللهم اجعل في قلبي نورا. ئى ئاللا، مېنىڭ قەلبىمگە نۇرنى قىلسا، كۆزۈمگە نۇرنى قىلسا، قۇلىقىمغا نۇرنى قىلسا، ئوڭ تەرىپىمگە نۇرنى قىلسا، سول تەرىپىمگە نۇرنى قىلسا، تۆپەمگە نۇرنى قىلسا، تەختىمگە نۇرنى قىلسا، مېنىڭ ئالدى تەرىپىمگە نۇرنى قىلسا، مېنىڭ ئارقا تەرىپىمگە نۇرنى قىلسا ۋە مەن ئۈچۈن بىر نۇرنىچۇ قىلسىلا، دەپ، مانا مۇشۇ دۇئانىچۇ قىلىتتى، دەيدۇ ئەمدى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن قىلغان رىۋايەت دۇئا توغرۇلۇق ناھايىتى نېمە ئۇ؟ جىق. مانا ھەر خىل دۇئالىچۇ بار. بۇ دۇئانىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى ئاشتاق قىلىش ئارقىلىق ئاشۇ ئۈممەتلەرگە نېمە قىلىش، ئۇنىڭغا ئۆگىتىش. شۇ ئۆگىتىش. بۇ يەردە مېنىڭ قەلبىمگە نۇرنى قىلسا دېگەن، نۇر دېگەن نېمە دېگەن گەپ؟ مەن ئايدىڭ، ئاپئاق دېگەن گەپ بولىدۇ. بۇ يەردە نۇر دېگەن گەپ ھىدايەت، ئىماننى قىلسىلا، ھىدايەت، توغرىنىچۇ قىلسىلا دېگەن نېمىدە بولىدۇ؟ مەنىدە. يەنى بۇ يەردە ئومۇميۈزلۈك نۇرنىڭكى ھەممىسى پۈتۈن مېنىڭكى ئەتراپىمنىڭكى ھەممە تەرىپى بىلەن نۇرنىڭ ئۆزى نېمە قىلىپتۇ؟ مۇشۇنداق قاپلاپچۇ تۇرسۇن، ئوراپچۇ تۇرسۇن، مەن نۇرنىڭ ئىچىدە تۇراي. يەنى ھىدايەت، ھەقىقەت، ئىمان، قۇرئان ۋە ھەدىس، ئىسلامنىڭ ئۈستىدە پۈتۈن نەرسىنىڭ ئىچىدە تۇراي. مۇشۇنداقچۇ قىلسىلا دېگەن نېمە ئۇ؟ گەپچۇ بولىدۇ. يەنە شۇنىڭدەك ماڭا يەنە ئايرىم بىر نۇر قىلسىلا. ئۇ ئايرىم نۇر دېگەن نېمە؟ نۇر بولغان ۋاقتىدا، ئايدىڭ بولغان ۋاقتىدا بىر ئادەم ئۆزى ھەق بىلەن ناھەقنى، خاتا بىلەن توغرىنى نېمە قىلالايدىغان گەپ، ئۇ بىلالايدىغان گەپ. ئەگەر بۇنى ئۇنداق نۇر بولمىسا، ئۇ چاغدا قاپقاراڭغۇ بولغان بولسا، شۇڭا بىلىمسىز، جاھىل، ناداننىڭ ئۆزى نېمە دەيدىغان گەپ، ئۇنى زۇلمەت دەيدۇ. كېچە قاراڭغۇ دەيدۇ. كېچە قاراڭغۇ بولغاندا بۇ ئادەم مانا ئۆزىنىڭ يېنىدا نېمە بار، ماڭغان ۋاقتىدا ياكى ئۇ يەردە تىكەن بارمۇ، ئويماتمۇ، نېمە، ئۇنىچۇ ئۇقمايدىغان گەپ. ئۇنداق بولغاندىكىن جاھىل، ئىلمى يوق ئادەمنىڭ ئۆزى مانا مۇشۇنىڭغا نېمە قىلىدۇ؟ ئوخشايدۇ. ئوخشىغاندىكىن بۇنىڭكى ئەكسى بولغان ئىلىمنىڭ ئۆزى نېمىگە ئوخشايدۇ؟ مانا ئۆيدىكى ۋە قاراڭغۇ ۋاقىتنىڭ ئۆزىدىكى يېقىلغان چىراغقا ئوخشايدۇ. شۇ چىراغ، شۇ ئۆينىڭ ئىچىدىكى شۇ چىراغ يا نۇر بولغان ۋاقتىدا، ئاندىن كېيىن ئەتراپىدا بۇ ئادەم نېمە بار، ئۇنىچۇ ئۇقىدىغان گەپ. ئىلىم مانا مۇشۇنىڭدىن نېمە ئىبارەت. بۇ ئىلىمنىڭكى ئاساسى نېمە؟ قۇرئان ھەدىس، يەنى ئىسلام ئىلمى. بۇ ئىلىم مانا ھەق بىلەن ناھەقنى، باتىل بىلەن خاتانى ئۆگىتىدىغان، مانا داغدام يولنى ئۆگىتىدىغان بىردىنبىر نېمە بۇ ئىلىم. بۇ ئىلىمنىڭكى ئۆزىگە ھېچقانداق بىر نەرسە توغرىچۇ كەلمەيدۇ. مانا بۇ پەيغەمبەرنىڭكى ئېلىپ كەلگەن ۋەھىي ئىلمىنىڭكى ئاساس، مانا بۇنىڭكى ئەۋزەللىكى، ئالاھىدىلىكى مۇشۇ يەردىنچۇ كۆرۈلىدۇ. قالغان ئىلىملارچۇ؟ دۇنيانىڭ ئىلىملىرى. دۇنيانىڭ ئىلمى ئۆزىنىڭكى دۇنيادىكى ئىشنىڭ ئۆزىنى قانداق ئىكەنلىكىنى كۆرسىتىپ بېرىدۇ. بۇ نېمە؟ بۇ ئالاھىدىلىك. ئەمما ما دىنىي ئىلىم، ۋەھىي ئىلىم، قۇرئان ئىلمى، ھەدىس ئىلمىنىڭ ئۆزى شۇ ئادەمگە دۇنيا ۋە ئاخىرەتتە قانداق ئىشنى قىلسا مانا ياخشى، قانداق ئىشنى قىلسا ئەسكى بولىدۇ دېگەندىن ئىبارەت بولغان ھەقىقەت ۋە سادىق راستچىللىقنىڭكى ئۆزى نېمە قىلىپ بەردى بۇ يەردە؟ ئۆگىتىپ بەردى. بۇنىڭغا ھېچقانداق بىر نەرسە كەلمەيدۇ. بۇ پەقەت ئىلاھ تەرەپتىن كېلىدىغان، پەيغەمبەر ئارقىلىق ئۇقتۇرىدىغان نېمە بۇ بىر ئىلىم. بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنىڭ ئۈچۈن دەيدۇ ئەمدى. شۇڭا بۇ ئىلىمنىڭ ئۆزى نېمە دەيدۇ ئۇنى؟ نۇر دەيدۇ. قۇرئانى كەرىم نېمە دەيدۇ ئۇنى؟ نۇر دەيدۇ ئەمدى. شۇڭا ساڭا نېمە قىلدۇق؟ بىز نۇرنى چۈشۈردۇق دەيدۇ. چۈنكى قۇرئان ئارقىلىق، ئىسلام دىنىنىڭ ئىلمى ئارقىلىق، ئىسلام دىنى ئوتتۇرىغا قويغان تەلىمات ئارقىلىق ھەر قانداق نەرسىنىڭكى توغرا خاتالىقىنى نېمە قىلىمىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى چۈ بىلىمىز. بۇنىڭدىن باشقا نەرسە بىلگىلى بولمايدۇ. ھازىر، مانا ھازىر شۇنداق تەرەققىي قىلىپ كەتكەن ۋاقتىمىزدا، ھازىر ھەممە ئادەم شۇنداق، ۋاي، ھازىر تەرەققىي قىلىپ كەتتۇق، ئانداق قىلىپ كەتتۇق، مۇنداق قىلىپ كەتتۇق دەيدۇ. دېگەندىن كېيىن ھازىرقى ئەھۋال قانداق؟ ھازىرقى ئىلىم-پەننىڭكى تەرەققىي قىلىپ مۇشۇنداق دەرىجىگە كەلگەن ۋاقتىمىزدا دۇنيانىڭ ۋەزىيىتى قانداق بولۇۋاتىدۇ؟ مانا 100 يىل، 200 يىلنىڭ ئالدىدا ئىسلام دىنىمىز، ئىسلامنىڭ ئۆزى قوماندانلىق قىلغان ۋاقتىدا قانداقتى؟ مۇشۇ ئەمدى. مانا ئىسلامغا قارشى، ئىسلامنى يوقىتىۋاتقاندىن كېيىن، ئۇنىڭ ئورنىغا كۇپۇر، تاغۇت چىققاندىن كېيىن، دۇنيانىڭ ۋەزىيىتى ھازىر قانداق بولىدۇ؟ قانداق ھالەت كەلدى؟ بۇ ئىلىمنىڭ ئۆزى ئۇلارنى ئۇنداق دەرسكە ئەكەلدى. تېخىمۇ قانداق قىلىپ، تېخىمۇ ئۆزىنىڭكى ياۋايى، ۋەھشىي، قانخور بىر يىرتقۇچ ھايۋاننىڭكى قانداق قىلىپ، قانداق پايدىلانغانلىقىنى ئۆگىتىدىغان ئىلىم، ئىلىم-پەننىڭ ئۆزى مۇشۇنى ئەكىپ قويدى. ئىلىم-پەن مۇشۇنى ئىشلىتىۋاتىدۇ. قانداق قىلىپ خەنى مۇشۇنداق خەنى ئوبدان نەرسىنى ئىشلىتىپ، مۇشۇنداق ئادەمنى ئۆلتۈرىدىغان، ۋەيران قىلىدىغان، مۇشۇنداق قورقۇتىدىغان قورال-ياراغنى ئىشلىتىش ئارقىلىق بۇنى تېخىمۇ ياساپ، قالغان خەلقنى قورقۇتۇپ، ئۇنى قانداق بۇزاق قىلىپ، ئۇنىڭكى ماللىرىنى بۇلاپ، مۇشۇنداق يەيمەنكى دەپ، بۇنىڭكى ئۇسۇللىرىنى نېمە قىلىۋاتىدۇ، بۇنىڭكى ئۇسۇللىرىنى تېپىۋاتىدۇ. بۇ ئادەمنى ھەقىقەتكە ئاپىرالىدىما؟ ئاپىرالمىدى. شۇ زۇلمەت بۇ ئىلىم. دېدى كۇرەيب، ۋە سەبئۇن فىت تابۇت دەپتۇ. ئەمدى بۇ يەردە كۇرەيب دېگەن ئابدۇللا ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ مۇھىم شاگىرتلىرىنىڭ قاتارىدىن بىرى شۇ. شۇ ئادەم دەيدىكەن، بىر يەتتە بىر خىل نەرسە بار تابۇتتا. تابۇت دېگەن نېمە؟ ساندۇق. يەنى تابۇت دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى يەتتە خىل، يەنە دەپ بەرگەن ئابدۇللا ئىبن ئابباسنىڭكى يەنە بىر نەرسە بار. بۇ نەرسە تابۇتنىڭ ئىچىدە. تابۇت قاۋۇ نېمە؟ بەدەن. ما بەدەننىڭ ئۆزى نېمە دەيدۇ؟ بەدەننىڭ ئىچىدە دەيدۇ. مەن بۇنىڭ ئۈچۈن ئۇنتۇلۇپ قالدىم دەيدۇ. بۇ يەتتىنىڭ ئىچىدە دەيدۇ. بۇ يەردە ئەمدى قەلب، كۆز، قۇلاق، شۇنىڭدەك ئوڭ، سول، ئۈستى، تەھتى، ئالدى، ئارقى، دەپ ئەمدى توققۇزدەك، سەككىزدەك باركەن. بۇنىڭدىن باشقا يەنە بۇنىڭ ئىچىدە، يەنە تابۇتنىڭ ئىچىدە بەدەننىڭ ئۆزى قانداقكى تابۇتقا ئوخشايدۇ، قانداقكى روھ، تابۇتنىڭكى روھ بەدەننىڭ ئىچى بولغاندەك، مانا تابۇتنىڭكى ئىچىدە ئۆلگەن ۋاقتىدا ساندۇققا نېمە قىلىدۇ؟ ساندۇقنىڭ ئىچىگە بەدەننى چوڭ قويىدۇ. قويغاندىكى شۇنىڭ ئىچىدە شۇ يەتتە خىل نەرسە بارتى، مەنىڭ ئۆزىدە ھازىر مەن نېمە قىلىپ قالدىم، باشقا رىۋايەتتە ئاساسەن بۇنى ئۇنتۇپ قالدىم دەپتۇ. شۇنىڭ بىلەن ئۇچقاچتىم، ئابباسنىڭكى بالىلىرىدىن بولغان بىر ئادەم ئۇچقاچتىم. شۇنىڭ بىلەن ھەدىس بايان قىلىپ بەرگەن ئىدى بۇ ئادەم ماڭا شۇ يەتتە ئۇنتۇپ قالغان نەرسىنى ھەدىسنى بايان قىلىپ بەرگەنتى. چۈنكى ئابباسنىڭكى بالىلىرى، ئابدۇللا ئىبن ئابباسنىڭكى ئاكا يا ئىنىلىرى ئىكەن. بۇنى مەن شۇ باشقا يەردە ئوخشىشىپ، بۇنى يەتتە نەرسە ماڭا دەپ بەرگەنتى، لېكىن مەن ئۇنتۇپ قالدىم دەيدۇ. ئەمما مانا جىسىمدا بار دەيدۇ. شۇنىڭ بىلەن زىكىر قىلدى بۇ ئادەم ئەسەبى. نېمە دەپ؟ يا ئاللا، مېنىڭكى ئەسەبىمگە، نېرۋامغا نۇرنى قىلسا، گۆشۈمگە، قېنىمغا، چېچىمغا، تېرەمغا دەپ، مېنى مۇشتاق قىلسىلا، دەپ مۇشتاقچۇ زىكىر قىلغانتى. ۋە زىكىر قىلغان ئىدى ئۇ ئادەم ئىككى خىسلەتنى. يەنى ئىككى خىل بىر ئالاھىدە ئىش بارتى، بۇنىچۇ دېگەن ئىدى بۇ ئابباسنىڭ بالىلىرىدىن بىر ئادەم، لېكىن مەن بۇنىچۇ ئۇنتۇپ قالدىم دەپ، مۇشۇنچە نېمە قىپتۇ بۇ كۇرەيب رىۋايەتچۇ قىلغانتى دەيدۇ. ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىنىدۇ. بىرتى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قاچانكى تۇرسا كېچىدىن تەھەججۇد ناماز ئوقۇيتتى. يەتەھەججەدۇ. ئەمدى تەھەججەدە دېگەن گەپنىڭ ئۆزى ھەجەدە، يەھجۇدۇ، ھۇجۇد دەپ ئاتىلىدۇ. بۇ كەلىمەتۇل ئەزداد. بۇ تەھەججۇد، يەنى ھەجەدە دېگەن گەپنىڭ ئۆزى ئەينى زاماننىڭ ئۆزىدە ئىككى زىت مەنىنى بىلدۈرىدۇ. بىرسى ھەجەدە دېگەن گەپنى ئۇخلىدى. نېمە قىلدى؟ ھۇجۇد دېگەن گەپ ئۇخلىماق دېگەن گەپ. يەنە بىرسى ئاندىكى بۇ ئەينى زاماننىڭ ئۆزىدە، بۇ نېمىنىڭ ئۆزىدە ھەجەد دېگەن گەپنىڭ ئۆزى بۇ يەردە ئۇخلىمىدى، ئۇيقۇسىزچۇ قالدى، ئۇيقۇسى كەلمىدى دېگەن مەنىدىچۇ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردە تەھەججۇد دېگەن گەپنىڭ ئۆزى ئۇيقۇنى بۇ ئادەم زورمۇ زور نېمە قىلدى، ئۇنى كەتكۈزۈۋەتتى. يەنى ئۇخلىمىدى. كېچىدە ئۇخلىماي قوپۇپ، مۇشتاقچۇ قىلدى، قىلدى دېگەن گەپنىچۇ بىلدۈرىدۇ. لېكىن بۇنى ئاندىكى بىزنىڭكى بۇ ئىسلامىي كىتابلارنىڭ ئۆزىدە تەھەججۇد دەپ نېمە قىلغان بولسا، ئۇ ئادەم ئۆزى ئۇخلىغاندىن كېيىن، تۈنتەندىن كېيىن قوپۇپ، ئۇ قىلغان ئىشنىڭكى ئىبادەتنىڭ ئۆزى نېمە دەيدۇ ئۇنى؟ تەھەججۇد. بولۇپمۇ نامازنىڭ ئۆزى نېمە دەيدۇ ئۇنى؟ تەھەججۇد. ئۇيقۇسىز. ئۇخلايدىغان ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ ئۇيقۇنى كەلتۈرمەي بۇ ئادەم مۇشۇنداق ئۇيقۇسىز ھالەتتە تۇرۇپ، ئۇيقۇنى كەلتۈرمەي، ئۇخلىماي مۇشۇ ئادەم تەھەججۇد ئىبادەتچۇ قىلدى دېگەن گەپ. بۇ ئېتىباردا نېمە دەيدۇ ئۇنى؟ تەھەججۇد دەيدۇ ئەمدى. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ كېچىسىدىن، پەيغەمبەر ئەلەيھىسسالام كېچىدىن قوپۇپ، مۇشۇنداق قىلغان ۋاقتىدا ناماز تەھەججۇد ئوقۇغان ۋاقتىدا دەيتتى. ئاللاھۇممە لەكەل ھەمد. يا ئاللا، ئاللاھۇممە لەكەل ھەمد، ئەنتە نۇرۇس ساماۋاتى ۋەل ئەرز ۋە مەن فىھىننە. ۋە لەكەل ھەمد، ئەنتە قەييىمۇس ساماۋاتى ۋەل ئەرز ۋە مەن فىھىننە. ۋە لەكەل ھەمد، ئەنتەل ھەققۇ ۋە ۋەئدۇكە ھەققۇن ۋە قەۋلۇكە ھەققۇن ۋە لىقائۇكە ھەققۇن ۋەل جەننەتۇ ھەققۇن ۋەن نارۇ ھەققۇن ۋەس سائەتۇ ھەققۇن ۋە نەبىييۇن ھەققۇن ۋە مۇھەممەدۇن ھەققۇن. ئاللاھۇممە لەكە ئەسلەمتۇ ۋە ئىلەيكە تەۋەككەلتۇ ۋە بىكە ئامەنتۇ ۋە ئىلەيكە ئەنەبتۇ، ۋە ئىلەيكە ئەنەبتۇ ۋە بىكە خاسەمتۇ ۋە ئىلەيكە ھاكەمتۇ، فاغفىر لى ما قەددەمتۇ ۋە ما ئەخخەرتۇ ۋە ما ئەسرەرتۇ ۋە ما ئەئلەنتۇ، ئەنتەل مۇقەددىمۇ ۋە ئەنتەل مۇئەخخەرۇ، لا ئىلاھە ئىللا ئەنت دەيتتى ياكى لا ئىلاھە غەيرۇكچۇ دەيتتى. تەھەججۇد ناماز ئوقۇغان ۋاقتىدا مۇشۇنىچۇ قوپۇپچۇ ئوقۇيتتى دەيدۇ ئىبن ئابباس. ئەمدى بۇ كېچىدە قوپۇپ ئوقۇشنىڭكى بىر نېمە ئۇ؟ تەھەججۇد ئوقۇغان ۋاقتىدا مۇشۇ دۇئانى قىلىشنىڭكى ئۆزى بىر مۇستەھەب، ناھايىتى ياخشى ئىش. بۇنىڭ ئەرەبچىسى مۇشۇ. بۇ ئەرەبچىنىڭ ئۆزى ئەگەر ئىمكانىمىز بولسا، مۇشۇ بويىچە ياد ئېلىشىمىز چوق كېرەك. يا ئاللا، ئاللاھۇممە لەكەل ھەمد. يا ئاللا، سەن ئۈچۈندۇر پۈتۈن ھەمد. پۈتۈن ماختاشنىڭكى ھەممىسى سىلىگىچۇ بولسۇن. بۇ نېمە ئۈچۈن بۇنداق گەپ جىق ھەمدىنىڭ ئۆزى دېسە؟ چۈنكى ھەر قانداق ئەقىل ھوشى جايىدا بولغان ئادەمنىڭ ئۆزى مۇشۇ دۇنيانىڭ ئۆزىنى شۇنداق بىر ھالەتتە، شۇنداقلا كېپلا، شۇ دۇنيانىڭ ئۆزى شۇنداقلا مەۋجۇدات، شۇنداق ئويلىغان بولسا، تەپەككۇر قىلغان بولسا، بۇ دۇنيادىكى ياراتقان ئاللا تائالانىڭ ئاجايىپ مەخلۇقاتلىرى. مانا ئەتراپتىكى كۆزىمىز كۆرگەن، كۆرمىگەن، ھەتتاكى ئۆزىمىزنىڭ بەدىنى، ھەر بەدەننىڭكى ئەزاسىنىڭ بىر-بىرسىگە ئاشۇنداق ماسلاشقان ھالەتتە، ئاشۇنداق ناھايىتى نازۇك، ئاجايىپ ھېكمەتلىك، ئاجايىپ بەك تالانتلىق، ئاشۇنداق بىر ھالەتنىڭ ئۆزىدە ئاشۇنداق يارىتىشنىڭ ئۆزى، بۇ يەردە ئادەمنىڭ ئۆزى بۇ گەپنى بىلىپ ۋە ئوقۇپ، بۇنى ئوقۇپ، شۇڭا ئاپتوماتىك ھالەتتە ئادەم ھەيران قالغان گەپ. ھەيران قېلىپ، كىم ياسىغاندۇ بۇ دەپ. مەسىلەن، بىر يەردە شۇنداق بىر ناھايىتى چىرايلىق بىر ئۆينى يا بىر يەرنى ياساۋاتقان بولسا، ئۇ چاغدا شۇنداقلا كىرگەن بولساق، ئايال بىز ھەيران قېلىپ، بۇنى ياسىغان ئادەم كىم ياسىغاندۇ دەپ داڭلاپ كېتىمىز. مانا بۇ ئېتىبار بىلەن شۇ بۇ ھەمدىنىڭكى ئۆزىنىڭكى مۇشۇنداق جىق بولۇشى ھەم قۇرئانى كەرىمدىمۇ ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭ ھەدىسىدە مانا مۇشۇ گەپنىڭ ئۆزى جىق دېيىشكە سەۋەبچى شۇ. بۇنى ئۇقمىغان ئادەم بىلمەيدۇ، بۇ نېمە دېگەن گەپ دېدى. ئەمما ئەقىل ھوشى جايىدا، ئۇ ئادەمنىڭكى ئىمانى رەسمىي كۈچلۈك، مانا غەپلەتتىن خالىي، رەسمىي ھوشيار، غاپىل ئەمەس ئادەمنىڭكى قەلبى مۇشۇنداق ھالەتتە بولىدۇ. بۇ قەلبنىڭ ئۆزى قانچىكى يۈكسەك دەرىجىگە يۈكسىلگەنچە، بۇ تېخىمۇ ئېنىقچە بولۇپ كېتىدۇ. بۇنى قارىتا شۇڭا پەيغەمبەرنىڭ ئاغزىدىن چىقىۋاتقان گەپنىڭ ئۆزىچۇ مۇشۇ. ئۇنىڭدىن كېيىن ئاندىن كېيىن ئەۋلىيالار، ئۇنىڭدىن كېيىن ئاندىن ياخشى كىشىلەرنىڭ ئاغزىدىن مۇشۇنداق ناھايىتى مۇھىم گەپ چىقىدۇ. قانچىكى ئادەمنىڭكى بۇ تەرەپتە بولغان سەۋىيەسى كاملاپ كەتكەنچە، ئۇنىڭكى گېپى تۆۋەن بولۇپ، ئۇنىڭكى گېپى گوياكى كىچىك بالا گەپ قىلغاندەك ئاشۇنداق ئادەم ئاڭلايدىغان دەرىجىدىكى ئىنسانلارچۇ بار. ماقام قانچىكى سەۋىيە يۇقىرى بولغانچە ئاندىكى گەپچۇ شۇنداق بولغان گەپ. شۇڭا بۇ يەردە ھەمدىنىڭ ئۆزىنى تېشىش شۇ. يا ئاللا، سەن ئۈچۈندۇر پۈتۈن ھەمد. پۈتۈن ھەمد دېگەن گەپ، يەنى پۈتكۈل مەۋجۇداتنى ياراتقان شۇ زاتنىڭكى ئاشۇ ياراتقان ماھارىتى، ئىلمى، قۇدرىتى، كۈچىنىڭكى ئۆزىگە قاراپ، مانا بۇ زاتنىڭ ئۆزى ھەممە نەرسىنىڭكى ياراتقان، شۇنداق ياراتقان، شۇنداق ياراتقاندىن كېيىن بۇنى قارىتا ماختاش سىلىگە دەيدۇ. بىز نېمە دەيمىز؟ مانا ئۆزىمىز يارىتىپ، ئۆزىمىز كىچىككىنە بىر نەرسە بىلىپ قالساق، مەن قىلىۋاتتىم، ئېيتىۋاتتىم، ئوقۇۋاتتىم، دەۋاتتىم، چۈشىنىۋاتتىم، مەن كىيىۋاتتىم، مەن گۈزەل، چىرايلىق دەپ، مانا بولمىسا ھەممە ئادەم چىرايلىق بولۇشنى ھەم ئالىم بولۇشنى قىلىدۇ. لېكىن ئۇ ئادەم ئۇنداق قىلالمايدۇ. شۇنداق قىلالماسلىق قىلىپ بۇنى كىم بەردى؟ كىم قىلدى؟ ۋاي جا، ئاشۇنداق بولۇپ كەتتى دېگەنلىككە مەسىلەن. شۇ ھەممىسى شۇ. سىلى بولسا ئاسمان ۋە زېمىننىڭ نېمىسىدۇر؟ نۇرىدۇر. يەنى ئاسمان زېمىنغا نۇر بەرگۈچى بولغان، مۇنەۋۋەر بولغان زاتچۇ ئۆزلىرى. ئاسمان زېمىن ئەسلى نېمە؟ قاراڭغۇ. قاراڭغۇنىڭ ئۆزىگە نۇر بەرگەن زات كىم ئۇ؟ سىلى. ۋە ئانداق بىر كىشىگە ئاسمان زېمىندىكى كىشىگە نۇر بەرگەن كىشىمۇچۇ نېمە؟ سىلى. سىلىگە ھەمد سانا سىلىگىلا خاستۇر. سىلى بولسا ئاسمان زېمىننى نېمە قىلغۇچى؟ مانا باشقۇرۇپ كېتىپ بارغان. قەييۇم دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى ئاسمان زېمىننىڭ پۈتۈن ئىشىنىڭكى ئۆزىنى ئۇ ئادەمنىڭ ئۆزى قىلىپ، شۇ بويىچە ئېلىپ كېتىپ بارغان زاتنىڭ ئۆزىچۇ شۇ. بۇنى قەييۇمچۇ دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن سىلەر ئاسمان زېمىندىكى ئىشلار، ئاسماندىكى يەتتە قات ئاسمان، بۇنىڭ ئىچىدىكى مانا سان ساناقسىز نېمىلەر؟ يۇلدۇزلار، يۇلدۇزلار توپى، ھەر خىل نېمىلەر، گالاكسىيە دېگەنلىدەك ئاشۇنداق نېمىلەر بار، نەرسىلەر بار. بۇنى سانى بىلگىلى بولمايدۇ ئەمدى بۇ يەر. بۇنىڭكى ئىگىسى كىم؟ سىلەر. بۇنىڭكى ئىگىسى كىم؟ سىلىچۇ قىلىۋاتىلا. ئاشۇنداق ھەرىكەت قىلدۇرۇۋاتىلا. ھەر بىر پلانېت، ھەر بىر يۇلدۇز، ھەر بىر ئاسمان جىسىملىرىنىڭكى ئاشۇنداق مانا ماڭغان ئۇنىڭكى مۇئەييەن ئوربىتىچۇ بار، سىزىقىچۇ بار. مانا مۇشۇنداق ھەرىكەت قىلىپ، مۇشۇنداق ھەرىكەت قىلدۇرۇپ، مۇشۇنداق قىلىۋاتىلا. مانا بۇ ھەرىكەتنىڭ ئۆزى توختىماي ھەرىكەت قىلىدۇ. ھېچقانداق توختاپ قالغان بىر جىسىم يوق بۇ كائىناتتا. مانا بۇنى قىلىپ كېتىۋاتقان بۇ كېلىۋاتقان كىشى كىم؟ كىم ئۇ؟ سىلەر. ۋە ئانداق بىر كىشىنىڭكى قەييۇمىكى ئاسمان زېمىندا بولغان كىشىنىڭكى يەنە ئاشۇ پۈتۈن ئىشلىرىنىڭ ھەممىنى قىلىپ، تۇغدۇرۇپ، ئۆلتۈرۈپ، ئۇنىڭدىكى نېمە لازىم ھەممىنى قىلىپ كېتىپ بارغان كىشى كىم؟ سىلەر. ۋە سىلى ئۈچۈندۇر پۈتۈن ھەمدىنىڭ ھەممىسى سىلى ئۈچۈندۇركىن، سىلى بولسا پەقەت ھەق سىلەر. سىلىدىن باشقا نەرسىلەرنىڭ ھەممىسى يوق. پەقەت سىلى نېمە؟ ھەقىقەت. ۋە سىلىنىڭكى ھەقلىرى، سىلىنىڭ ۋەدىلىرى نېمىدۇر؟ ھەق، ھەقتۇر. سىلىنىڭ سۆزلىرى ھەقتۇر. سىلىنىڭ ئۇچقۇچى نېمىدۇر؟ ئۇ ھەقتۇر. ئۇ خىيالىي ئەمەس. جەزمەن ئۆلگەندىن كېيىن بىز ئاللا بىلەن جەزمەن نېمە قىلىمىز؟ ئۇچقۇچىمىز. بۇ نېمە ئۇ؟ ھەق. جەننەت ھەقتۇر. دوزاخ ھەقتۇر. سائەت، قىيامەت نېمە ئۇ؟ ھەقتۇر. پەيغەمبەرلەر ھەقتۇر. مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھەقتۇر. پەيغەمبەر ئىكەنلىكىدە ھېچقانداق نېمە يوقتۇر، شەكچۇ يوقتۇر. ئى ئاللا، لەكە ئەسلەمتۇ، سىلىگە بويسۇندۇم. سىلىگىلا تەۋەككۈل قىلدىم. سىلىگىلا بويسۇندۇم. پۈتۈن نەرسە-كېرەكلىرىمنىڭ ھەممىسىنى مەن سىلىگە تاپشۇردۇم. نېمە دېسە بويىچە قىلىمەن. بۇ ۋەدە. شۇنىڭدەك مەن سىلىگە نېمە قىلدىم؟ سىلىگە تەۋەككۈل قىلدىم. سىلىگىلا ئىمان ئېيتتىم. سىلىگىلا نېمە قىلدىم؟ قايتتىم. ھەر قانداق ئىشتا سىلىگە نېمە قىلىمەن؟ قايتىمەن. ۋە بىكە خاسەمتۇ. ۋە سىلىنى دەپ، سىلىنىڭكى سەۋەبى بىلەن نېمە قىلىمەن؟ مۇجادىلە قىلىمەن. يەنى سىلىنى دەپ، سىلىنىڭكى بىرلىك مەۋجۇت بار ئىكەنلىكى، سۈپەتلىرى، زاتلىرى، قىلىقلىرى ۋە سىلىگە مەنسۇپ بولغان بارلىق قىلىقلارنىڭ ئۆزىنى مەن سىلىنى دەپ نېمە قىلىمەن؟ مۇجادىلىچۇ قىلىمەن. ۋە ئىلەيكە ھاكەمتۇ. ۋە سىلىگە مەن نېمە قىلىمەن؟ مەن ھۆكۈم قىلىشنى سىلىگىلا تاپشۇرىمەن. يەنى مۇھاكىمە قىلىمەن. يەنى ھاكىمىيەت بىر نەرسە تالىشىپ قالغان بولسا، بىر ئادەم بىلەن ئۇ چاغنىڭ ئۆزىدە جەزمەن داۋا باشقا ئىش بولۇپ قالغان بولسا، پەقەت سىلىگىلا نېمە قىلىمەن؟ مەن سىلىگە ھاكىمىيەتنى ھۆكۈم قىلىشنى سىلىگە تاپشۇرىمەن. سىلىنىڭ قېشىغا بارىمەن، سىلى نېمە دەيدىكى قۇرئاندا، سىلىنىڭ پەيغەمبەرلەر ھەدىسى نېمە دېدى دەپ، مەن مۇشۇنىچۇ قىلىمەن. ئانداق بولغاندىكىن، مەغپىرەت قىلسا يا ئاللا، مەن ئۈچۈن ئانداق بىر گۇناھنى ئىلگىرى قىلدىم ۋە ئانداق بىر نېمە گۇناھنى كېيىن قىلدىم. ھەممىنى نېمە قىلسا، مەغپىرەتچۇ قىلىۋاتسىلا. ۋە ئانداق بىر نەرسە، ئانداق گۇناھنىكى مەن يوشۇرۇن ۋە ئاشكارا قىلدىم. سىل بولساڭ پەقەت مۇقەددىم. سىل بولسا نېمە ئۇ؟ پەقەت مۇقەددىم. يەنى پۈتكۈل نەرسە-كېرەكنىڭكى ئەڭ ئالدى بىرىنچىسى سىلە. شۇنىڭدەك مانا سىلە ئەڭ مۇئەخخىر. يەنى پۈتكۈل نەرسە-كېرەكنىڭ ھەممىسى تۈگەپ، سىلە يالغۇزچۇ قېلىپ قالىدۇ. سىلىچۇ قېلىپ قالىدۇ. سىلدىن باشقا ھەممە نەرسە تۈگەيدۇ، پەقەت ئەڭ ئاخىرىچۇ سىلە. سىلدىن باشقا ھېچقانداق بىر ئىلاھچۇ يوق. دەيدۇ ياكى سىلدىن باشقا ھېچقانداق بىر ئىلاھ يوق. ياكى سەندىن باشقا، لا ئىلاھە ئىللا ئەنت، سەندىن ئىلاھ يوق، ئىلاھ پەقەت سەن. سەنلا ئۆزەڭ نېمە؟ ئىلاھ. ياكى بولماي ما رىۋايەتكە ئاساسەن، سىلدىن باشقا ھېچقانداق بىر چوڭ نېمە يوق، ئىلاھچۇ يوق. دەپ مېنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مېنى تەھەججۇد قوپقان ۋاقتىدا مېنى مۇشۇ دۇئانىچۇ ئوقۇيتتى. ئانداق بولغاندىكىن بىزمۇ مۇشۇ دۇئانى نېمە قىلىشىمىز كېرەك، ئۇنى ئوقۇشىمىزچۇ كېرەككەن دەيدۇ ئەمدى. بۇ ئۇخلىغان ۋاقتىمىزدا تەكبىر ۋە تەسبىھ ئېيتىشنىڭكى مۇستەھەب ياخشى ئىش ئىكەنلىكىنىڭ ئۈستىدىكى نېمىدۇر ئۇ؟ بابتۇر دەيدۇ ئەمدى. ئەمدى تەكبىر. كەببەرە يۇكەببىرۇ تەكبىر دەپ كەلگەن بولسا، ئاللاھۇ ئەكبەر دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. ئەمدى سەببەھە يۇسەببىھۇ تەسبىھ دەپ كەلسە، سۇبھاناللا دېدى دېگەن نېمە ئۇ؟ گەپ. ئانداق بولغاندىكىن بىر ئادەم ئۇخلىغان ۋاقتىدا، ئۇخلايمەن دەپ نىيەت قىلغان ۋاقتىدا بۇ ئادەم ئۆزى زىكىر تەسبىھ ئېيتىپ، مۇشۇنداق ئۇخلاش نېمە ئۇ؟ ناھايىتى ياخشى. نېمە ئۇ؟ ناھايىتى ياخشى. مانا مۇشۇنىڭ ئۈستىگە نېمە ئۇ؟ باب دەيدۇ ئەمدى. ئەلى رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپكى، جەزمەن پاتىمە ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شىكايەت قىلدى، ئانداق بىر نېمەسى ئۇچقۇچىدۇ. مانا ئۇ پاتىمە ئۆزىنىڭ قولىدا تۈگمەن تېشىدىن. تۈگمەن تېشىنى ئەمدى ئۇن تارتىمەن دەپ قوناق بۇغداينىڭ ئۆزىنى، بۇنى ئۇنغا ئايلاندۇرىمەن دەپ قولىغا نېمە قىلىدىغان گەپ، چۈرۈيدىغان گەپ. بۇ چۈرۈگەندىكى شۇ ئارقىلىق شۇ قولىغا شۇ ۋاقتىدا ئۇچقۇچىدىغان بىر نەرسە بار. قولى نېمە قىلىدۇ؟ يېرىلىدۇ. قولى چارچايدۇ. مۇشۇ گەپنىڭ ئۆزىنى مانا پاتىمە ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام نېمە قىلدى؟ بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا شىكايەت قىلدى. ياكى بولمايدۇ، ئۆزى ئولتۇرسا، ئەلى رازىياللاھۇ ئەنھۇ شىكايەت قىلدى، مېنىڭ قولۇم ئاغرىپ كەتتى، ھازىر قاپىرىپ كەتتى، ھېرىپ كەتتى، مەن بۇنى قىلالمىدىم. چۈنكى يوغان بىر تاش ئەمدى. كىچىك بولۇشى مۇمكىن. بۇنى قىلىۋەرگەندىكىن بۇ يەردە ئېغىر كېلىدۇ ئەمدى. شۇنىڭ بىلەن كەلدى پاتىمە ئەلەيھىسسالام، پاتىمە رازىياللاھۇ تائالا ئەنھا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا يېقىنلىشىپ كەلدى، ھالىتىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن بىر خىزمەتچىنى سوراپچۇ كەلدى. بىر خىزمەتچى بەر دەپ. ئۇ چاغنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ زادى قېشىدا خىزمەتچىلەر جىق، قۇللارمۇ جىق، شۇنداق كېلىپ تۇرىدىغان. شۇنداق دەپ شۇ كەلدى. كەلگەن ۋاقتىدا پاتىمە رەزىياللاھۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام تاپالماپتۇ ئۆيگە كەلگەن ۋاقتىدا. بۇ گەپنىڭ ئۆزىنى ئايشەمگە دەپتۇ. مۇشۇنداق مەن ئۆيگە مەن تاماق ئېتىمەن دەپ، يا بۇغداي قوناقنىڭ ئۆزىنى مۇشۇنداق ياغچاق دەيدىغۇ ئەمدى. بۇنى مۇشۇنداق ئېزىمەن دەپ تۈگمەننىڭ ئۆزىنى، مەن مۇشۇنداق قىلىپ قولۇم مۇشۇنداق بولۇپ كېتىپ بېرىمەن، بىر خىزمەتچى بېرەمگە دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا كەلگەنتىم دەيدۇ. ئەمدى دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام يوق. شۇڭا ئايشەم دېگەندىن كېيىن ئۇ ۋاقىتتىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام كىرىۋىدى، ئايشەم بۇ گەپنى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى. دېگەن ۋاقتىدا شۇڭا دېدى رەزىياللاھۇ تائالا. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام بىزگە كەلدى، ھالبۇكى بىز بىزنىڭ ياتىدىغان جايىمىزنى تۇتۇپ بولغانتۇق، بىز يېتىپ بولغانتۇق دەيدۇ. شۇنىڭ بىلەن تۇردۇم مەن، مەن باشلىدىم مەن، ھالىدىكى مەن تۇرغايمەن، ئۆرە تۇرغايمەن. ئۆرە تۇراي ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام كىرىپ دەپ ئۆيگە دەپ شۇنداق قىلىپ بولغۇچە قارىغان چاغدا يا ئىشىكنىڭكى ئۆزى بوش ئېتىكمۇ ياكى نېمىمۇ چېكىپ كىرىدۇ. شۇنداق بولسىمۇ ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇ ئىشىكنى چېكىپ رۇخسەت سوراش كېرەك. ئۇنى قىلىدۇ. قاندىكى شۇنىڭ بىلەن تۇرىمەن دەپ ئاشۇنداق قوپۇردۇم دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. ماكانىك. ئۆز جايىڭدا تۇر. ھېچقانداق مىدىرما دەپتۇ. شۇنىڭ بىلەن تۇردى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىز بىلەن، بىزنىڭ ئوتتۇرىمىزدا تۇردى. ھەتتاكى تاپتىم مەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىككى قەدىمىنىڭ سوغۇقىنى مېنىڭ كۆكسۈمدە. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى پۇتىنى ئىككىمىزنىڭ ئوتتۇرىغا كىرىپ، پۇتىنى تىقىپ، ئاشۇ يەردە تۇرۇپتىكەن، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى پۇتىنىڭ سوغۇقى مېنىڭ كۆكسۈمگە تەگدى دەيدۇ. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ما تەلىماتنىڭ ئۆزىچۇ مۇشۇ. بۇ پەيغەمبەر بولغاندىكىن ئەسلى بىر ئادەمگە ئۆگىتىشتە، ئۆگەتكۈچى بولغان ئادەم ئۆزى ئۆزىنىڭكى ئۆگەنگۈچىنىڭ ئالدىدا بۇنداق بىر سۇرلۇق ھالەت تۇرۇۋېلىشنىڭ ئۆزى دېگەندە ئوبدانچۇ ئەمەس. مانا ئوبدان ئەمەس، يەنە بىرسىگە پەيغەمبەر ئەلەيھىسسالامدىكىن، بىرسى قىزى، يەنە بىرسى كۈجوغلى. كۈجوغلى دېگەن نېمە بولىدۇ؟ ئوغلى بولغان بولىدۇ. بۇ ئىككىسىنىڭ ئوتتۇرىدا مېھىر-مۇھەببەتنىڭ تېخىمۇ ياخشى بولۇشى ئۈچۈن ئاشۇنداق ناھايىتى ھەر قانداق تەرەپنىڭ ئۆزىدە ئاشۇنداق ناھايىتى قىزغىن، ناھايىتى يېقىن مۇئامىلىچۇ قىلىش كېرەك. ئاندىن كېيىن تېخىمۇ ئوتتۇرىدا مۇھەببەت نېمە قىلىدىغان گەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە تېخىمۇ چىڭىيدىغان گەپ. شۇڭا دېدى پەيغەمبەر، يەنى ما گەپ، ما ھەدىس قىسقا، بۇ نەچچە قېتىم رىۋايەت قىلدى. ئايا مەن سىلىگە، سىلىنى باشلاپ قويمايمەنمۇ، ئانداق بىر نەرسىگىكى، ئۇ نەرسە سىلى ئۈچۈن خىزمەت قىلغۇچىدىنمۇ ياخشى بولغان بىر نەرسىگە مەن سىلىگە باشلاپ قويمايمەنمۇ؟ دېدى. دېگەندىكىن، ھە دەپ بولغۇچە پەيغەمبەر شۇنداق دېدىكەن، قاچانكى كەلسەڭلار سىلەر، سىلىنىڭ كۆرپەڭلىگە. ئىككىڭلار ياتىمىز دەپ كۆرپىگە شۇنداق كەلسەڭلار ياكى سىلىنىڭ ياتىدىغان جايىڭغا تۇتساڭلار، سىلەر 34 قاتار تەكبىر ئېيتىڭلار. 33 قاتار تەسبىھ ئېيتىڭلار. 33 قاتار ھەمدىچۇ ئېيتىڭلار. مانا بۇ سىلەر ئۈچۈن خىزمەت قىلغۇچىدىنمۇ، مەندىن خىزمەت قىلغۇچى ۋە دېگەن گەپنىڭ ئۆزىدىنمۇ بۇ نېمە ئۇ ياخشى. سىلەر خىزمەت، مەن سىلىگە نىسبەتەن خىزمەتچى ئىزدەپ كەلگەندىكىن، مەن خىزمەتچى بەرگەن بولسام، سىلەر بۇ خىزمەت بېرىش ئارقىلىق ئاندىن كېيىن بۇنىڭ قارشىلىقىدا قانداق قىلىسىلەر؟ ئۇنىڭ قارشىلىقىدا ئادەم قىلسا، سىلەر ئۇنى باشقا زىكىر تەسبىھ قىلىپ ماشۇنى قىلىمەن دەيسەن. لېكىن سىلەر ئۇنداق قىلغان ئىشتىمۇ ئۆزۈڭلار ئەمەلىي ھەرىكەت قىلىپ، ئۆزۈڭلار ئەمەلىي ھەرىكەت قىلىپ، قولۇڭلار ئىشلەپ، مۇشۇنداق جاپا تارتىپ، مۇشۇنداق قىلغانلىقىڭ ئۆزۈڭلار ئىككىنچى بىر ئادەمنى ئىشلىتىپ، ئۇ يەردە نېمە قىلىپ، بۇنىڭكى ئورنىغا سىلەر دائىم سىلەر ئولتۇرۇپ، بۇنداق بىر ئىبادەت قىلغاندىنمۇ بۇ ئىشنىڭ ئۆزى ئەمەلىيەتتە ھەرىكەت قىلىپ ئىشلەپ، مۇشۇنداق ئۆزى بىۋاسىتە قىلىشنىڭ ئۆزى نېمە ئۇ كاتتا ئەپزەل ئىش بۇ. بۇنىڭغا نېمە قىلمايدۇ؟ يەتمەيدۇ. سىلەر نېمە ئۇ؟ ئۇنىڭ ئۈستىگە ياش. ياش بولغاندىن كېيىن ئىشلىشىڭىز كېرەك. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەنتى، دەيدۇ ئەمدى. بۇ يەردىكى ئاساس نېمە؟ يەنى ئۇخلاشتىن بۇرۇن پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنى دەڭلار دېدى. يەنى ئۇخلاشتىن بۇرۇن مۇشۇنى دەپ ئاندىن ناھايىتى ئاددىي بۇ ئەمدى. مانا مۇشۇنى دەپ ئۇخلاش نېمە ئۇ؟ ناھايىتى ئەپزەل. مانا مۇشۇنداقچۇ قىلىش كېرەك. ئەمدى بۇ ھەدىسنىڭ ئۆزىدە بۇ قانچە مەنىنىڭ ئۆزى يۇقىرىدا نېمە قىلىپ كەتتى؟ ئۆتۈپچۇ كەتتى. بابۇ تەئەۋۋۇزى ۋەل قىرائەتى ئىندەل مانامى. مانا پانا تەلەپ قىلىشنىڭكى، مانا پانا تەلەپ قىلىشنى، يەنى ئەئۇزۇنى ئوقۇشنىڭكى ياخشى ئىكەنلىكىنىڭ بابىدۇر. ۋە قىرائەت، قۇرئاننى ئوقۇپ يېتىشنىڭكى ئەپزەل ئىكەنلىكىنىڭ بابىدۇر. ئۇخلىغان ۋاقتىمىزدا. يەنى ھەر بىر ئادەم يۇقىرىقى ھەدىسكە ئاساسەن زىكىر، تەسبىھ، مانا ئاشۇ تەكبىرنى ئوقۇپچۇ يېتىش بۇ ئەپزەل. ئەمدى ئۇنىڭدىن باشقا، ئەگەر ئۇخلايمەن دەپ قالسا ئۇ ئادەم ئۆزى، مانا ئەئۇزۇنى ئوقۇپ، ئۇنىڭ پانا تەلەپ قىلغان نەرسىنى ئۇنى ئوقۇپ، ئۇنىڭدىكى قۇرئاندىن بىرەر ئىككى ئايەتنى ياكى بىر سۈرىنى ئوقۇپ ياتسا، ئۇ تېخىمۇ نېمە ئۇ؟ ئەپزەل بولىدۇ. مۇشۇنىڭ ئۈستىگە نېمە ئۇ؟ باب دەيدۇ ئەمدى. دېدى ئىبن شىھاب، خەۋەر بەردى ماڭا ئۇرۋە، ئۇرۋە بولسا ئائىشەمدىن. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بىرتى قاچانكى تۇتسا ئۆزىنىڭكى ياتىدىغان جايىنى پۈۋلەيتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ ئىككى قولى بىلەن، ئىككى قولىغىچۇ پۈۋلەيتتى. ۋە ئوقۇيتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەئۇزۇلارنىچۇ ئوقۇيتتى. ۋە سىلايتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ئىككى قولى بىلەن ئۆزىنىڭ جەسىتىنى نېمە قىلدى؟ سىلايتتى. ئانداق بولغاندىن كېيىن، مانا مۇئەۋۋىزات قاۋۇ، مۇئەۋۋىزاتنىڭ ئۆزى مۇئەۋۋىزەتەين ئەمەس. مۇئەۋۋىزەتەين دېگەن گەپ قۇل ئەئۇزۇ بىرەببىل پەلەق، قۇل ئەئۇزۇ بىرەببىن ناس. لېكىن ئۇنىڭغىكى بېشىدا قۇل ئاللاھۇ ئەھەد بولغاندىكى تەغلىب جەھەتتىن بۇ يەردە جەمئىي كەلتۈرۈش سەۋەبىچۇ شۇ. ئەمما قۇل ئاللاھۇ تەۋھىد كەلىمىسى. ئەمما بۇنى مۇئەۋۋىزە قاتارىدا دېيىشنىڭ ئۆزى تەغلىب دەيدىغان بىر ئىش بار ئەرەب تىلىدا. بۇنىڭ تەغلىب جەھەتتىن شۇ قۇل ئاللاھۇ ئەھەدنىڭ ئۆزىنى بۇ ئىككىسىنىڭ ئىچىگە كىرگۈزۈۋاتقان گەپ. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ياتقان ۋاقتىدا قۇل ھۇۋاللاھۇ ئەھەدنى، قۇل ئەئۇزۇ بىرەببىل پەلەقنى، قۇل ئەئۇزۇ بىرەببىن ناسنى ئوقۇپ، بەدەنلىرىنىڭ ھەممىسىگە سۈركۈپ، ئاندىن سۈپتەك مۇشۇنداق نېمە قىلدى، ئوقۇپ مۇشۇنداق ياتتى. بۇ يەردە تەئەۋۋۇز بار، قۇل ئەئۇزۇ بىرەببىل پەلەقتە، قۇل ئەئۇزۇ بىرەببىن ناستا بار. بۇ پەلەق نېمە بولدى بۇ؟ مانا بۇ تەئەۋۋۇز بولدى. مانا ئەئۇزۇ ئوقۇپچۇ ياتقان بولدۇق ئەمدى. ھەمدە سۈرە ئىخلاس ئوقۇغىنىمىز قۇرئاندا ئايەت. ھەم ئىككىلىسىمۇ ئايەت. مۇشۇ ئوقۇپ ياتساق بۇ نېمە ئىكەن؟ ناھايىتى ياخشى ئىكەن، ساۋاب ئىكەن دەيدۇ ئەمدى. بابۇن. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، ئەبۇ ھۇرەيرە دېدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قاچانكى سىلىنىڭ بىرىڭلار ئۆزىنىڭ كۆپىسى كەلگەن ۋاقتىدا، سىلكىسۇن ئۇ بىرىڭلار ئۆزىنىڭ كۆپىنى، ئۆزىنىڭكى ئىشتىنىنىڭكى ئىچى بىلەن بىرگىچە سىلىسۇن. نېمە قىلسۇن؟ سىلكىسۇن. يەنى ياتقان ۋاقتىدا ئۆزىنىڭ كۆپىنى كىپلا ياتماي، يېتىشتىن بۇرۇن سىلەر ئا كۆپىنى سىلىۋېتىپ، باشقىدىن سېلىپ، مۇشتاقچۇ يېتىڭلار. ئۆزىنىڭ ئىچكى كىيىمى بىلەن، داخىلەت ئىزار. ئۆزىنىڭ ئىچكى كىيىمىنى شۇ پېتىم ياتماي، ئۇنى بىر سېلىپ، ئۇنىڭ ئىچىدىكى پاسكىنا نەرسە بارمۇ، يوقمۇ، قانداق بولۇپ كەتتى، ئۇنىڭ ئىچى پاسكىنا بولدى، بولمىدىمۇ، بۇنى قاراپ نېمە قىلىڭلار، يېتىڭلار دەيدۇ. يەنى مۇشۇنداق دېيىش ئارقىلىق مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇسۇلمانلارنى مۇشۇنداق نېمە قىلدى، مانا سەۋىيەلىك، مەدەنىيەتلىك قىلىپ تەربىيەلەپچۇ چىقتى. مانا بۇ تەربىيەنىڭ ئۆزىدە 1400 يىل ئالدىدا ئىسلام دىنىمىز مۇشۇنداقچە ئوتتۇرىغا قويۇپ بولغان. ئەمدى كۆپىنىڭ ئۆزىنى، يوتقاننىڭ ئۆزىنى ئەمدى مۇنداق سىلكىپ يېتىشنىڭ ئۆزى جەزمەن يوتقاندا ئاشتاق زەھەرلىك، ئاشتاق زىيانلىق بىر نەرسە بولۇپ قېلىشى مۇمكىن. شۇڭا مۇشۇنداقچۇ دەۋاتقان گەپ. چۈنكى بۇ ئادەم بىلمەيدۇ. ئاندا بىر نېمەسىنىكى كېيىن قويدى بۇ ئادەم، شۇ نەرسە ئۇ ئادەمگە كېيىن قويدى. يەنى ئۇ ئادەمنىڭ ئۆزى يوتقاننى يىغىپ ئاشتاق قالغان ۋاقتىدا، ئۇ ئادەمنىڭ ئۆزى ئۇ يوق ۋاقتىدا بۇ يوتقاننىڭ ئىچىگە نېمە كىرىپ قالدى، بۇنى بىلمەيدۇ. ئاندىن كېيىن دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، نېمە دەيتتى؟ بىسمىكە رەببى ۋەزەئتۇ جەنبى ۋە بىكە ئەرفەئۇ ئىن ئەمسەكتە نەپسى فەرھەمھا ۋە ئىن ئەرسەلتەھا فەھفەزھا بىمە تەھفەز بىھا ئىبادەكە سالىھۇن، سالىھىن دېگەن مۇشۇ دۇئانى شۇ دەيتتى. مەن سېنىڭ ئىسمىڭ بىلەن، ھەي رەببىم، مېنىڭ بېقىنىمنى شۇ قويدۇم، ئۇخلايمەن دەپ. سېنىڭكى سەۋەبى بىلەن بىر بېقىنىمنى ئەسى قوپۇپ قالغان ۋاقىتتا كۆتۈرىمەن. ئەگەر تۇتساڭ سەن، مېنىڭ نەپسىمنى تۇتۇپ ئېلىپ كەتسەڭ، ئۆلتۈرمەكچى بولساڭ، ئۇنىڭ ئۈچۈن رەھمەت قىل. ئەگەر ئۇنى قويۇۋەتكەن بولساڭ، يەنى ئەسى قوپۇپ مۇشۇنداق قالغان بولساڭ، ئۇنى ئۈچۈن ساقلا، سېنىڭكى ياخشى بەندىلىرىڭنى ساقلىغان نەرسە بىلەن مېنىمۇ شۇ نەپسىمنى نېمە قىلغىن، ساقلىغىن دېگەن گەپنى مۇشۇنداق نېمە قىلدى، ئوقۇيتتى دەيدۇ. يەنى دېمەك، مانا ياتقان ۋاقتىمىزدا مۇشۇ دۇئانى ئوقۇپ ياتساقمۇ، بۇ نېمە ئىكەن ئۇ؟ ناھايىتى كاتتا، ئەۋزەل، ياخشى ئىشكەن دەيدۇ ئەمدى. مانا ئاللا تائالا بىزنى مۇشۇ مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مۇشۇنداق سۈننەتلىرى بويىچە ئەمەل قىلىدىغان ھەقىقىي تەقۋا، مۇتتەقى، ئالىم كىشىلەردىن قىلسۇن. ۋە ئاخىر دەئۋانا ئەنىل ھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن.